أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال عقيل عن الزهري قال عروة. ۋە دېدى ئۇقەيل، زۆھرىدىن رىۋايەت قىلىپ، دېدى ئۇرۋە، شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ماڭا ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھا، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى بېشىدا، بۇ ھەدىسنىڭكى بېشىدا، بۇ ھېلىقى ھەدىسنى رىۋايەت قىلغان ئادەملەرنىڭ ئۆزى، بۇ ئىككى، بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان مۇشۇ ئادەمنىڭ ئۆزى زۆھرى ئۇرۋەتۇن زۇبەيردىن خەۋەر بەردى دېدى. ئۇنىڭكى مىسۋىرە، مەرۋان. ھەر بىرى 200نىڭكى ساھىبىنى تەستىق قىلىدۇ دېدى. تەستىق قىلىدۇ دەپ، ئەمدى بۇلار مۇشۇنچىلىك رىۋايەت قىلدى. بۇنىڭدا يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا يۇقىرىقى ھېلىقى ئايەت چۈشۈپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى شۇ ھېلىقى ئائىشە تۈگىگەندىن كېيىن، شۇ مۇھاجىر ئاياللارنىڭكى ئۆزى ھىجرەت قىلىپ، يەنى مۇسۇلمان ئاياللارنىڭ ئۆزى مۇشۇ يەرگە كېلىدىغان بىر ۋەقە بولغان. شۇ ۋەقەنىڭكى ئۆزىنى ئائىشەمدىن رىۋايەت قىلىپ، ئۇرۋە بۇنى ئاندىن كېيىن تۆۋەنكى گەپنى ئائىشە مۇشتاقچۇ دەپ بەرگەنتى دەپ، ما گەپنى دېيىشتىكى سەۋەبچۇ شۇ. ئۇنىڭ ئىچىدىكى ۋەقەنىڭ ئۆزى ئىككىسى دېمەپتىكەن. ئەمما ما ئائىشەم بۇنى ئۇرۋىگە دەپ، ئۇرۋە ئاندىن كېيىن زۆھرى دەپ، زۆھرى ئاندىن كېيىن ئۇقەيلىگە دەپ، مۇشۇنداق دەپتىكەن. يەنى ما سەنەد ئارقىلىق. ئەمدى شۇنى دەۋاتىدۇ ئەمدى. خەۋەر بەردى ماڭا دەيدۇ ئائىشەم، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، مېنى ئىمتىھان قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى نېمە قىلدى؟ ئىمتىھان قىلدى. يەنى ئۇلارنى، يەنى مۇئمىن ئاياللارنىڭكى ئۆزى مۇشۇنداق ھىجرەت قىلىپ كەلگەن بولسا، شۇ مۇددەتنىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارنى سىنايتتى. سىناش، ئىمتىھان، ئىمتەھەنە يەمتەھىن ئىمتىھان دېگەن گەپ سىنىدى دېگەن گەپ. سىنىدى دېگەن قانداق سىنايدۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى سىناشتا مۇنداق ئەھۋالنى سۈرۈشتە قىلىپ، ئەھۋالغا قاراپ، راست شۇنداقمۇ ياكى ئۇنداق ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق سىنايدۇ دېسە، چۈنكى ئاياللارنىڭكى ئۆيدە ئەر-ئايال ئىشلىرىدا ئۇنداق ئۇرۇش-تالاش بۇنداق ئىش بولغاندىن كېيىن، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي ئىمان نېمە قىلماي، شۇ ئۆيدىكى پاراڭ-چۇرۇڭ، مۇشۇنداق ئۇرۇش-تالاشتىن قېچىپ كېتىدىغان ئىشمۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا راست مۇئمىن بولۇپ كەلدىمۇ بۇلار؟ ياكى باشقا ئىشنى دەپ كەلدىمۇ؟ مۇشۇ نېمە قىلدى؟ ئىمتىھانچۇ قىلدى. مۇنداق سىنايتتى. يەنە يەتتى دەيدۇ بىزگە. شۇنداق دەپكى، جەزمەن ئۇ ۋاقىتتاكى ئاللا تائالانىڭكى، مېنى ئاللا تائالا چۈشۈرۈۋىدى. شۇكى قايتۇغاي، مېنى بۇ مۇسۇلمانلار مۇشرىكلارغا ئانداق بىر نېمەسىنىكى ئىنپاق قىلدى ئۇلار، ئانداق بىر ئىشقا ھىجرەت قىلدى ئۆزىنىڭكى ئاياللىرىدىن. مېنى ئۆزىنىڭكى ئاياللىرىدىن ئاشۇ مۇشرىكلار ھېلىقى ئۆزىنىڭكى مۇسۇلمان بولۇپ كەتكەن ئاياللارنى ئالغان ۋاقتى ئۆزىدە مۇشرىكلارنىڭكى ئۆزى نېمە بەرگەن ئۇلار، مانا بۇلارنىڭكى ئۆزىنى مېھرىچۇ بەرگەن. مېھرى بەرگەن بولغاندىكىن، شۇ مېھرىنىڭكى ئۆزىنى ئەمدى ئاياللاردىن ئېلىپ، ئەمدى ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولدى، ئۇنى كاپىر بولغاندىن كېيىن نىكاھدىن چىقتى. چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئالغان مېھرىنىڭ ئۆزىنى مۇشرىك ياندۇرۇپ بېرىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلىۋىدى، مانا بۇيرۇۋىدى ئاللا تائالانىڭ ئايىتى شۇ. ۋە ھۆكۈم قىلدى، ئاندىن كېيىن ئاللا تائالا مۇسۇلمانلارغا شۇكى تۇتۇۋالمىغاي، ئۇ تۇتۇپ ئېلىپ قالمىغاي، ۋە مۇسۇلمانلار كاپىر بولغان ئاياللارنىڭكى مەسۇمىيىتىنى، يەنى نىكاھىنى. كاۋاپىر دېگەن كافىراتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئىسەم دېگەن ئىسمەتۇننىڭ جەمئىسى بولۇپ، يەنى ئىسمەت دېگەن ھىپزەت، يەنى بىر ئادەمنىڭ ئىچىدىكى دائىرىسىنىڭ ئىچىدە بۇنى رەسمىي مۈلۈك قىلىپ ساقلاپ قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىسمەت، يەنى مەسۇم دەيدۇ. يەنى بىر ئادەم ئايالنى ئالغان بولسا، ئۇ مېنىڭكى مەسۇمىيىتىم، مېنىڭكى غۇرۇرۇم دېگەنىدەك مۇشۇنداق نېمە بولىدۇ يا، بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيدۇ؟ ئىسمەت دېدى. يەنى مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى ئاللا تائالا سىلىنىڭكى نىكاھىڭدا بىر كاپىر ئايال بولغان بولسا، شۇ كاپىر ئاياللاردىن ئىبارەت بولغان ئاش ئاياللارنىڭكى ئىسمىتىنى، يەنى نىكاھسىنىڭكى ئۆزىنى تۇتۇپ قالماڭلار، قويۇۋېتىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى. نېمىشقا؟ چۈنكى بىر مۇسۇلمان ئەر ئايال بىلەن كاپىر، مۇسۇلمان، مانا، ئەر بىلەن ئايالنىڭ، ئۇنىڭكى نىكاھسى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچە ئەمەس. مەيلى، مۇسۇلمان بولسۇن، مۇسۇلمان ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن، ئىككىسىكى بىر-بىرسىگە ئېلىپ تېگىشى قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئىسلام دىنىمىز بۇ ھارام. بۇ مەقبۇلچۇ ئەمەس. بۇنىڭدا ئاللا تائالا مانا شۇ سۈرە مۇمتەھەنىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلدى؟ ۋەلا تۇمسىكۇ بىئەسامىل كەۋافىرى. سىلەر مۇشۇ ئاياللارنىڭكى ئۆز، كاپىر ئاياللارنىڭ ئۆزىنىڭ، ئاياللارنىڭكى نىكاھ، يەنى ئىسمەت، نىكاھدىن ئىبارەت تۇتقۇچى نەرسە بىلەن، مەسۇمىيەت بىلەن بولغان ئاياللارنى تۇتۇۋالماڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇنى ئىمساك دېگەن، يەنى تۇتۇۋالماڭلار، قولى بىلەن تۇتۇۋالماڭلار، نىكاھ دەپ مېنىڭ بۇرۇن نىكاھىمدا بارتى. ئەمدى ئەگەر كېلىپ قالسا، بۇنىڭكى مېنىڭ خوتۇنۇم بولىدۇ دەپ، ئۇنداق نېمە قىلماڭلار، تۇتۇۋالماڭلار، بۇنى قويۇۋېتىڭلار دەپ مۇشۇنداق نېمە قىلدى، بۇيرۇدى. مۇشۇنداق قىلغاندىن كېيىن قانداق بولدى ئاندىن؟ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككى ئايالنى تالاق قىلىۋەتتى. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھىجرەت قىلىپ، كېتىپتىكەن مەدىنەمگە. ئەمما ئىككى ئايال باركەن، بۇ ئىككى ئايالنىڭ ئۆزى مۇسۇلمان بولغىلى بولماپتىكەن. شۇ يەردە مەككىدىچۇ قېلىپ قېپتىكەن. ئۇنىڭكى بىرى قەرىنە بىنتى ئەبى ئۇمەييە دېگەن مۇشۇ ئايالكەن. قەرىبىخان ئىسمى نېمە؟ قۇرەيبە. قۇرەيبە دېگەن ئايالكەن. قۇرەيبە دېگەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىر ئايال بولۇپ، بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر دېگەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ چوڭ ئوغلىنىڭكى ئاپىسى شۇكەن. قۇرەيبە دېگەن. ئەمدى بۇ شۇ يەردە قېلىپ قالغان، تالاق قىلىۋاتقاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن، مۇئاۋىيە ئالىدىكەن. بۇ ئايالنىڭكى ئۆزى كېيىن ئاندىن كېيىن مۇسۇلمان بولغان دېگەن نېمە بار، رىۋايەتچۇ بار. ئىككىنچىسى، ئاندىن كېيىن يەنە بىرسى جەرۋەل خۇزائىي دېگەن ئادەمنىڭكى قىزى ئىكەن. بۇ قىزى ئىكەن. شۇنىڭ بىلەن قويۇۋەتكەندىن كېيىن ئالغان ئىدى قۇرەيبە، قۇرەيبىنى مۇئاۋىيە. ۋە ئالغان ئىدى يەنە بىرسى ئەبۇ جەھم دېگەن ئادەم ئالغانچۇ ئىدى. ئەمدى ئۇ ۋاقىتتاكى ئۇنىڭ ئىدى، كاپىرلار شۇكى ئىقرار قىلغاي، ئاندا بىر نېمەسىنى ئادا قىلىشقا ئىنپاق قىلدى مۇسۇلمانلار، ئۇلارنىڭكى نېمىسىگە، ئاياللىرىغا. ھەم ئۇيالارنىڭكى ئاياللىرىغا ئىنپاق قىلغان نەرسىنى سىلەر نېمە قىلىپ بېرىڭلار، ماقۇل دەپ ئۇنى ئېتىراپ قىلىڭلار دېگەن مۇشۇ نەرسە نېمە قىلمىدى، ئۇنىڭغىچۇ ئۇ كاپىرلار ئۇنىمىدى. يەنى مۇسۇلمانلار ئىنپاق قىلغان نەرسە ئۇلارنىڭكى ئاياللىرىغا نېمە ئىدى؟ مانا، مەسىلەن، تاسادىپىي مۇسۇلمان تەرەپتىن بىر، مەدىنەمدىن بىر ئايال، مانا نېمە بولغان بولسا، نېمە ھېلىقى، دىندىن يېنىپ كاپىرغا كەلگەن بولسا، ئۇ چاغىمىزدا، ھەي كاپىرلار، سىلەر مۇسۇلمان ئالغان، مۇسۇلمان ھالەتتە ئالغان بۇ ئايالنىڭكى، ئېرىنىڭكى نەپىقە نېمىسىنى، مۇشۇ مېھرىنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، بېرىڭلار دېگەن. دېگەندىكى بۇ ئۇنىمىغان. بۇنى نېمە قىلمىغان؟ ئۇنىمىغان. مۇشۇنداق نېمە قىلمىدى؟ ئۇنىمايۋىدى. چۈشۈردى ئاللا تائالا، ۋە ئىن فاتەكۇم شەيئۇن مىن ئەزۋاجىكۇم ئىلەل كۇففارى فەئاقەبتۇم. ئەگەر سىلىگە، سىلىنىڭكى ئاياللىرىڭدىن بىردە بىر شەيئى، مەن كاپىرلارغا چىققان ھالەتتىكى ئاياللىرىڭدىن بىردە بىر شەي پۆتۈپتۇ. يەنى نېمە قىپتۇ دە؟ يەنى ئۇ بىر شەيئىنىڭكى ئۆزى بۇ يەردە پۆتۈپتۇ دېگەن گەپ. سىلەر ئۇنى نېمە قىلالماپسىلەر؟ يەنى سىلەر قولىڭىزدا تۇتۇپ، ئۇ نەرسە چۈشۈپ كېتىپتۇ. يەنى ئۇ مېھرى ئېلىپ، ئاياللىرىڭلار ئايال دىنسىز يېنىپ، ئاشتاقچۇ بوپ كېتىپتۇ. بوپ كەتكەن بولسا، ئۇ چاغ نېمە قىلىڭلار؟ پەئاقەبتۇم. بەس ئەقەبە قىلىڭلار. ئەقەبە قىلىڭ، نۆۋەت. نۆۋەت قىلىشنى كېلىشىڭلار. يەنى، بۇ نېمە دېگەن گەپ؟ كاپىرلارنىڭكى تەرىپىدىن مۇسۇلمان ئايال بولۇپ چىققان بولسا، ئۇ كاپىرنىڭكى ئايالىغا ھېلىقى كاپىرنىڭ ئۆزى مېھىر ھەققى بارغان بولسا، شۇ مېھىر ھەققىنىڭكى ئۆزىنى مانا مۇسۇلمانلارنىڭكى، نېمىلىرىچۇ ئۇ بېرىدىغان گەپ. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن مانا بىرەر بىر ئايالنىڭ ئۆزى دىنسىز، دىندىن يېنىپ كېتىپ، شۇنىڭ بىلەن كاپىرغا چىققان بولسا، كاپىرنىڭ ئۆزىمۇ، يەنى مۇسۇلمانلار ئالغان ئايالنىڭكى ما مېھرىنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بېرىش كېرەك؟ مانا ئاشۇ ھېلىقى، مۇسۇلماننىڭكى ئەرگە ياندۇرۇپ بېرىش كېرەك. مانا مۇشۇنداق قىلىڭلار بۇنى، دەپ شۇنداق نېمە قىلدى؟ ئۇنى دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا مۇسۇلمانلار ماقۇل دېدى. ماقۇلچۇ دېدى. كاپىرلارنىڭچۇ ئۇنى ئۇنىمىدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، سىلەر ئەقەبە. سىلەر ئانىغا، ئاياللىرىغا مېھرىنى بەردىڭلار. ما مۇسۇلمانلار ما ئايالغا، كاپىر بولۇپ كەتكەن ئايالغا مۇسۇلمان ۋاقتى ئۆزى ما مېھرى، نېمىنى، مېھرى ھەققىنى بەردى. ئاندىن كېيىن بۇنى نۆۋەتلىشىپ مۇشۇنداقچۇ قىلىپ قالساڭلار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاقەبتۇم دېگەن ئەقەبەت دېگەن گەپنى ئاقىم ئاقا، يەنى كەلدى دېگەن گەپ. بۇ يەردە دەيدۇ، بۇ يەردىكى مەنە دەيدۇ ئىمام بۇخارىي. ئەقەبە دېگەن گەپ ئانداق بىر نېمەسى ئادا قىلىدۇ، ئۇ نەرسە مۇسۇلمانلار ئانداق بىر كىشىگىكى ھىجرەت قىلدى، ئۇلارنىڭكى ئايالى، ئۇ كىشىنىڭكى ئايالى كاپىرلاردىن. كاپىرلاردىن ھىجرەت قىلىپ، مانا مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، مانا ئاشۇ، يەنى كاپىرلارنىڭكى ئاياللىرىدىن ھىجرەت قىلىپ كەلگەن بولسا، ئۇنىڭغا نېمە قىلىپ بېرىدىغان گەپ؟ ئادا قىلىپ چۈشۈپ بېرىدىغان گەپ. كاپىر تەرەپتىن مۇسۇلمان بولۇپ كەلگەن ئاياللارنىڭ ئۆزىگە. ئەمسە مانا ئەمسە مېھرى ھەققى چۈشۈپ بەرگىن دەپ. چۈنكى ئىسلام دىنىمىزدا نىكاھنىڭكى دۇرۇس بولۇشىنىڭكى بىر شەرتى نېمە ئۇ؟ مېھرى. مېھرىنى بەرمەي تۇرۇپ ھېچقانداق نىكاھ نېمە ئەمەس ئۇ، دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن كاپىر تەرەپتىن ھىجرەت قىلىپ كەلگەن ئايالغا، مۇسۇلمانلارغا سىلەر نېمە بېرىڭلار؟ مېھرى بېرىڭلار. ئۇ مەن مۇسۇلمان بولۇپ، ھىجرەت قىلىپ كېپتۇ. كەلگەندىن كېيىن مەن ئالدىم دېگەن گەپچۇ يوق. دېگەن مۇشۇنداق نېمە قىلغان، بۇيرۇغان. بۇيرۇغاندىن كېيىن شۇڭا بۇيرۇدى ئاللا تائالا شۇكى بېرىلگەي. ئانداق بىر كىشىگىكى كەلدى. شۇ كىشى ئۈچۈن مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بولغان بىر ئەرگە، بىر ئەر، مانا، ئەر شۇ، ئانداق بىر كىشىگىكى كەلدى، شۇ كىشى ئۈچۈن مانا بېرىلگەن، ئانداق بىر كىشى كەلدى. كەلگەن كىشىگىكى شۇ كىشى ئۈچۈن مۇسۇلمانلارنىڭكى ئەرلى، ئەر تەرەپتىن كەلگەن كىشىگە مېنى بېرىشكە نېمە قىلىندى؟ بۇيرۇلدى. ئىنپاق قىلغان نەرسىنى كۇپپارلارنىڭكى ئاياللىرىدىكى مېھرىدىنكى ھىجرەت قىلدى. كۇپپارلارنىڭكى ئاياللىرى ھىجرەت قىلغان ئاشۇ نەرسىدىكى ئۆزىنى سىلەر مۇسۇلمانلارغا، يەنى مۇسۇلمان تەرەپكە كەلگەن، ھىجرەت قىلغان ئاياللارنىڭكى ئاشۇ نەرسىنى شۇ سىلەر بېرىڭلار دەپ ئاشۇنداق نېمە قىلدى، ئۇنى بۇيرۇدى. ئەمدى بۇيرۇغاندىكى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەقەبە. يەنى ئەقەب بولغان بولىدۇ. يەنى مۇسۇلمانلار ئالغان مېھرى بىلەن كاپىرلار ئالغان ئاياللىرىغا مېھرىنىڭ ئىككىسى نېمە قىلغان گەپ؟ نۆۋەتلەپ تېگىشتۈرىدىغان گەپ. يەنى ئەقەب دېگەن گەپچۇ، مانا مۇشۇ. مۇشۇنداق قىلىڭلار دېدى. بۇنىڭغا مۇسۇلمانلار قىلدى، ئەمما كاپىرلارچۇ ئۇنىمىدى. ئەمەلىيەتتە شۇنداق بولغانمۇ؟ ما قۇرئاندا مۇشۇنداق، مۇشۇ ئايەت بار. لېكىن بۇ يەردە دەيدۇ ئەمدى. ئەسلى ئاقەبتۇم دېگەن ئىككى تەرەپتىن بولىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر-بىرسى نۆۋەتلىشىپ، كاپىرلار ئالغان مېھرىنىڭكى ئۆزىنى ما مۇسۇلمانلار سىلەر بەرسە، مۇسۇلمانلار تەرەپتىن مۇرتەت بولۇپ قايتىپ كەلگەن ئاياللارنىڭكى ئالماقچى بولساڭلار، ئۇنىڭكى ئېرى ئالغان مېھرىنىڭكى ئۆزىنى سىلەر بەرسىلەر دېگەندىن كېيىن ھەر ئىككى تەرەپتە شۇ بولىدىغان گەپ. ئىككى تەرەپتە شۇ بولىدىغان گەپ. ئىككى تەرەپتە بولغاندىن كېيىن راست ئىككى تەرەپتە بولغانمۇ دېسە، بۇ يەردە دەيدۇ ئەمدى. ۋە بىلمەيمىز دەيدۇ ئەمدى زۆھرى. ھېچقانداق بىر كىشىنى مۇھاجىر ئاياللاردىن مۇرتەت بولدى بۇ ئايال، مانا ئۆزى ئىمان ئېيتقاندىن كېيىن. بىز بۇنى بىلمەيمىز. ئەمما ئايەتتە مۇشۇنداق دەپ بار دەيدۇ. ئايەت مۇشۇنداق دەپ بار. دەپ مېنى نېمە قىلىدۇ؟ مۇشتاقچۇ دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، ئايەتتە ئاقەبنىڭكى، ئەقەبەنىڭ ئۆزى ئىككى تەرەپتىن بىر-بىرسى بېرىشىپ، يەنى نۆۋەتلىشىپ، مۇشتاق بېرىشىپ بولسىمۇ، مېنى ئانىما بېرىشىپ بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەرەپكە مۇسۇلمان بولۇپ كەلگەن ئاياللارنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر ئايال مۇرتەت بولۇپ كەلگەن، مۇرتەت بولۇپ كەتكەن نېمىگە، مەككىگىچۇ يوق. يوق بولغاندىن كېيىن ئايەت شۇنداق، لېكىن ئۇنداق ئىشچۇ بولمىغان. مۇرتەت بولۇپ بولغان بىر ئىشچۇ بولمىغانتى دەيدۇ، ئەمما گەپنى قىلىشى شۇ. ئەمدى بۇ ئادەم مۇشۇنداق دەيدۇ، ئەمما ئۇممۇل ھەكەم دەيدىغان كىمنىڭكى بىر قىزىمۇ بىر نەرسە، مۇسۇلمان نېمە بولۇپ كېتىپتىكەن. مۇرتەت بولۇپ كېتىپتىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىتتا مۇرتەت بولۇپ كېتىپ، شۇ مەككىگە كېتىپتىكەن. ئۇنىڭكى قارىغان چاغدا بۇ، نېمە بولماي بىر ئەر تېگىپ نېمە قىلغان ئىش ئەمەس ئوخشايدۇ ئەمدى. شۇ. ئۇنى يەتتى بىزگە دەيدۇ ئەمدى زۆھرى. شۇنداق دەپ يەتتىكى، جەزمەن ئەبا بەسر ئىبنى ئۇسەيد سەقەپى كەلدى. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇئمىن، مۇھاجىر بولۇپ، ھېلىقى كېلىشىپ مۇددەتنىڭ ئىچىدىچۇ مۇئمىن، مۇسۇلمان بولۇپچۇ كەلدى. بۇ يەتتى. شۇڭا يەتكەندىن كېيىن ئەخنەس ئىبنى شەرىك دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مېنى مەكتۇپ يوللىدى. ھالىتىكى سورايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئەخنەس، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئەبا بەسرنى نېمە قىلدى؟ ئۇ ئەمسە مۇشۇنى ياندۇرۇپ بەر دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ خەتچۇ يازغان. بىزگە مۇشۇ نېمە قىلدى؟ ئۇ نېمە قىلدى؟ يەتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە ئەبۇ جەندەل، شۇ كېلىشىم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەبۇ جەندەل شۇنداقچۇ ھېلىقى، نېمىنىڭكى، ئىشكەلنىڭكى نېمىسى مۇشۇنداق، ناھايىتى تەس مېڭىپچۇ كەلگەن، ناھايىتى قىيىن ئەھۋالدا. بۇ بولغان، ماۋۇ ئەمدىكى شۇ مۇددەتنىڭ ئىچىدە بۇچۇ بولغان. ئەمدى بۇ مۇددەتنىڭكى ئۆزى، مانا يۇقىرىدا بىز ئەمدى مۇشۇ ئۇزۇن ھەدىسنى ئوقۇدۇق. بۇ يەردە بىر قانچە، بۇ يەردە ئاساسەن بابنىڭكى ئۆزى ئۈچ خىل مەزمۇن بار. بىرسى، جىھادتا شەرت قىلىنىشقا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى، سەن مۇنداق بولسا جىھاد قىلىمەن، بولمىسا بولمايمەن دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئاشۇنىڭكى ئۆزى، شەرت قويغاننىڭكى ئۆزى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايا كەلدى، كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، كاپىرلار جىھاد قىلىشى كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە جىھادنى ئىرادە قىلماي، ئۆمرە قىلىمەن دەپ كەلدى. كەلگەن بولغاندىن كېيىن، مانا ئەگەر ئاشۇ يەردە قىلىپ قالسا، مانا مېنىڭ ئەسكەرلىرىم مۇنداق، ئانداق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئەگەر شەرتنىڭكى ئۆزى توغرا بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە جىھاد قىلىپ، مۇشۇنداق شەرتنى يوق قىلىمەن دېسە، ئۇ نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. يەنە بىرسى ئاندىكىن، كاپىرلار بىلەن ئۇرۇش ھالەتتە تۇرۇۋاتقان كاپىرلار بىلەن، دۈشمەن ھالەتتە تۇرۇۋاتقان كاپىرلار بىلەن مانا كېلىشىم قىلسا بولامدىكەن، بولمامدىكەن؟ بولىدۇ. چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىككى تەرەپ، مانا مەككە مۇشرىكلىرى بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى جەزمەن ئىككىسى بىر-بىرسىگە نېمە ئەتتى؟ دۈشمەنلىك ھالەتتە ئىدى. ئۇرۇش بىر قانچە قېتىم مانا بولغان. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىنى ئاساسىي كۆزلەپ، كەلگۈسى يىراق مەنپەئەتىنى كۆزلەپ، ھەم ئاللانىڭكى بۇيرۇقىغا ئاساسەن بۇ كېلىشىمنى نېمە قىلغان؟ ئۇنى چۇ قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن مۇسۇلمانلارمۇ مانا كاپىرلار بىلەن دۈشمەن ھالەتتە تۇرغان ئاشۇنداق بىر كاپىرلار بولغان بولسا، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇسۇلمانلارغا مەنپەئەتى بار. ئىسلامىي دۆلەتنىڭ مەنپەئەتى بولغان بولسا، ئۇ چاغدا كېلىشىم قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ھەرگىز نېمە ئەمەس ئۇ؟ خاتاچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىكىن كېلىشكەن مۇشۇ شەرت كېلىشىملارنىڭكى ئۆزىنى مانا يازسا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى كاتىپى بولغان ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يېزىشقىچۇ بۇيرۇغان. ئانداق بولغاندىكىن كېلىشىمنىڭ ئۆزى جەزمەن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يېزىشچۇ كېرەك دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا بۇنىچۇ قارايمىز. ئەمدى بۇ كېلىشىمنىڭكى ئۆزى. مانا بۇ شۇ ھۇدەيبىيە ئۇرۇشىنىڭكى ئۆزىدە كېلىشىم قىلغان گەپنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ بۇ يەردە چىقتى. چىققاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 10 يىل كېلىشىم قىلغان. يەنى 10 يىل. بەزەنلەر 4 يىل دەيدۇ، بەزەنلەر، 6 يىل، بەزەن 3 يىل دېگەنلەر بار. بۇنىڭغا قارىتا شۇڭا بەزى ئالىملىرىمىز مۇشۇ دۈشمەنلەر بىلەن كېلىدىغان كېلىشىمنىڭكى ئۆزى ئەڭ نېمە بولۇشى كېرەك؟ 10 يىل بولۇشى كېرەك. بۇنىڭدىن ئېشىپ كەتسىچۇ بولمايدۇ دەيدۇ. بەزەنلەر 3 يىل بولۇشى كېرەك، بەزەنلەر 7 يىل، يەنى 6 يىلچۇ بولۇشى كېرەك دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى يەنە بەزى ئالىملار بۇ يىلنىڭكى ئۆزى، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىكى ئاشۇ كېلىشىم قىلغان ئىسلامىي دۆلەتلەرنىڭكى ئەمىر ئۇمارالىرى باشلىقىنىڭ ئۆزى شۇ چاغنىڭكى ئەھۋالىغا قاراپ، 5 يىل بولامدۇ، 3 يىل بولامدۇ، شۇ نېمىنى تەقەززا قىلغان بولسا، شۇنىڭغا ئاساسەن مەنپەئەت بولغان بولسا، بۇنىڭغا قارىتا يا 5 يىل بولامدۇ، يا 10 يىل بولامدۇ، بۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 يىل ياكى 3 يىل ياكى بولمايدۇ، 6 يىل مۇنداق قىلىشنىڭ ئۆزى ھەم رىۋايەت ئاشتاقكەن. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئەھۋالىغا قاراپ مۇشتاقچۇ قىلغانتى. دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا بۇنىچۇ قارايمىز ئەمدى. ئەمدى كاپىرلار بىلەن داۋاملىق ئۇرۇش قىلىپ بولمايدۇ ئەنە. مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە كېلىشىمچۇ قىلىش كېرەك. دەپ مۇشۇ گەپ نېمە قىلدى، چىقتى. ئەمدى كېلىشىمنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە مەككە مۇشرىكلار شۇنداق كېلىشىم قىلىپ، مانا مۇسۇلمانلاردىن، مانا نېمە، كاپىر مەككە تەرەپتىن مۇسۇلمان تەرەپكە كەلگەن ئادەملەرنىڭكى ئۆزىنى مۇسۇلمان بولۇپ كەلسە، بۇنى نېمە قىلىپ بېرىدىغانغا كېلىشىم قىلدى، قايتۇرۇپ بېرىدىغان كېلىشىم قىلدى. قايتۇرۇپ بېرىدىغان كېلىشىم بولغاندىن كېيىن، بەزى ئۆلىمالىرىمىز، مانا مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئەگەر مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالى، مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەتىگە ئۇيغۇن كېلىدىغان ئىش بولغان بولسا، مانا بۇنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتچە شۇنداقچۇ قىلىش كېرەك. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا قارشى چىقماسلىقى كېرەك. چۈنكى بۇ ئادەمنىڭكى ئاساس مەقسەت نېمە قىلىش؟ مۇسۇلمان بولۇپ ئىسلامىي دۆلەتنى گۈللەندۈرۈش، ئۇنى باقىي شۇ ھالەتكە ئەكېلىش، ئۇنى تەرەققىي قىلدۇرۇش. ئاخىرىدا بېرىپ ئەگەر ئۆلۈپ كېتىدىغان ئىش بولسا، يەنە ھامان شۇ يولدا مەنپەئەتنى كۆزلەپ، مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي مەنپەئەت، ئىسلام دىنىنىڭكى، قۇرئان ھەدىسنىڭكى مانا ئۇنىڭكى مەنپەئەتىنى دەپ قالغان بولغاندىكىن، بۇنى قارىتا ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا شېھىت بولىدۇ. بۇ ئۆزىنى مانا ئومۇمىي مۇسۇلمان مەنپەئەتى ئۈچۈن ئۆزى قۇربان قىلغان، شېھىت قىلغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇنداق بىر كېلىشىم بولۇپ قالسا، زاھىردا ئەگەر تەڭسىز بولسىمۇ، بۇنداق دەيدۇ. بەزى ئۆلىمالىرىمىز بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىكىدەك بۇ بولمايدۇ. بۇ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا بولغان. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرەپنىڭكى ئۆزى بىر قەدەر ئاجىزتى. رەسمىي نېمە ئەمەس، ئۇ كۈچلۈك ئەمەستى. ھەم ئۇنىڭ ئۈستىگە مەككە مۇشرىكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى رەسمىي بىر ھاكىمىيەت قۇرغان، بىر ھاكىمىيەتنىڭكى ھۇدۇدى قۇرغان دېگەن بىر نېمىگە ئېتىراپچۇ قىلغىلى ئۇنمىغان. قىلغىلى ئۇنمىغاندىكىن شۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەلۇم بىر كۆرۈنۈشتە توغرا بولمىغان بىر تەرەپ بولسىمۇ، بۇنى ماقۇل دېگەن. ئەمما ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە، ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ئۇنداق ئىش يوق. ھازىرقى كۈننىڭ ئۆزىدە رەسمىي ئىسلام دىنىمىز، يەنى ئىسلامىي ھاكىمىيەت رەسمىي مانا كۈچلاندى. كۈچلەنگەن بولغاندىكىن ئەگەر بىر مۇسۇلمان كاپىر تەرەپكە ئۆتۈپ يا كاپىر تەرەپتە بىر مۇسۇلماننىڭكى ئۆزى، مۇسۇلمان بىر ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇپ، مۇشۇنداق كەلگەن بولسا، كېلىشىمدە بۇنداق مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى قايتۇرۇپ بېرىمىز. كاپىرلارنىڭكى ئۆزىگە، مۇسۇلمانلارنىڭكى، كاپىر تەرەپ مۇسۇلمان بولۇپ كەلگەن بولسا، قايتۇرۇپ بېرىمىز. ئەمما مۇسۇلمانلارنىڭكى ئۆزى، مانا، كاپىر تەرەپ بولغان بولسا، ئۇنداق قايتۇرۇپ بەرمەيدۇ دېگەن گەپ، بۇنداق بىر تەڭسىزلىككە ئۆزىنى بۇنى قوبۇل قىلىشقا بولمايدۇ، دەپ، مانا، ھەنىپىي مەزھەپتىكىلەر بۇنىچۇ قارايدۇ. بۇ ئەمدى دىپلوماتىك مۇناسىۋەت بولغان بولغاندىكىن، دىپلوماتىك مۇناسىۋەتنىڭ ئۆزىدە ھەر ئىككىلا تەرەپ، بولۇپمۇ مانا مۇسۇلمان تەرەپتىكى ئىنسانلارنىڭ ئۆزى، باشلىق، مەسئۇل كىشىلەرنىڭكى ئۆزى بۇنىڭكى ئومۇمىي ئەھۋالىغا قاراپ، ئانى كۆز تۇتۇپ قىلسىچۇ بولىدۇ. بۇنىڭ نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا بولىدۇ. بولغان بولغاندىكىن، ئۇ چاغ قانداق ئىشلار يۈز بېرىدۇ، ئانداق ئەمەس، مانداق ئەمەسمۇ؟ شۇنىڭغا ھەر ئىككى يولچۇ بار. بۇ بىر مۇھىم مەسىلىلەرنىڭ بىرىچۇ، مانا بۇ چىقىدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مۇشۇ ھەدىسلەر، مۇشۇ نېمىدە ناھايىتى جىق، دەرسچۇ چىقىدۇ. شۇ دەرسنىڭ ئىچىدە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مىقاتنىڭ ئۆزى جەزمەن مەدىنەمنىكى، يەنى زۇلھۇلەيپە، بولغان بولدى. مۇشۇ يەردە ئېھرامغا شۇ يەردىن باغلاش كېرەككەن. مەيلى ئۆمرە قىلسۇن، مەيلى ھەج قىلسۇن، بۇ ئادەمنىڭ ئۆزى مەن قۇربانلىق قىلىمەن دەپ، مۇشۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزىنى بىللە ئېلىپ ماڭسا نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. ئەمما قۇربانلىق قىلىشنىڭكى ئۆزى مانا قالغان مۇشۇ ھەج قىران، ھەج تەمەتتۇ قىلغان ئادەمنىڭكى مانا ھەج قىلغان ئادەمنىڭ قۇربانلىق قىلىشى نېمە؟ ۋاجىپ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھەج قىلغان ياكى ئۆمرە قىلغان ئادەمنىڭ گەدىنىگە نېمە ئەمەس؟ ۋاجىپ ئەمەس. ئەگەر مەن بۇنى قىلىمەن دېسە، ئۇ نېمە؟ تېخىمۇ ياخشى. چۈنكى ئۇ كۈنلەرنىڭ ئۆزى ناھايىتى ئۇلۇغ كۈن. ھەم بۇ ئىبادەتنى ئاللا تائالا بۇ ئادەمگە مۇيەسسەر قىلغاندىكىن، بۇنىڭ شۈكرانىسىغا بىنائەن، بۇنى قىلسا تېخىمۇ نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. ئۇ بىكار بولۇپ كەتكەن ئىشچۇ يوق. بۇ دۇنيادا ئۇ نەرسىنىڭ ئۆزى كەتكەن بولسا، ئۇنىڭكى ئورنىغا ئاللا تائالا ئا دۇنيادىچۇ ئۇنىڭكى مۇكاپاتىنى، ئۇنىڭكى دەرىجىسىنى ئۆزىچۇ ئۇ يەردە بېرىدۇ. ئۇنىڭغا قارىتا مەيلى ئۇ ئادەم ئۆمرە قىلسۇن، ياكى ھەج قىلسۇن، ياكى نەپلە قىلسۇن، ئەگەر قۇربانلىق قىلىش ۋاجىپ ئەمەس. قۇربانلىق قىلىپ نېمە قىلىشنىڭ ئۆزى. ئەگەر قۇربانلىق قىلىمەن دەپ قالغان بولسا، ئەمدى ھەج تەمەتتۇ، ھەج قىران، مەيلى، بىرىنچى قېتىم قىلىش پەرز، ھەجنىڭكى ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىنكى سۈننەت يا نېمىسىگە ئايلىنىدۇ. ئىككىنچى قېتىم، ئۈچىنچى قېتىم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەجنىڭ ئۆزىدە ئەمدى، ھەجنىڭ ئۆزى نەپلى بولغاندىن كېيىن، ئۇ چاغدا قۇربانلىق قىلمىسام بولىدۇ دەيدىغان ئىش يوق. چۈنكى ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇنى قىلىشنىڭكى ئالدىدا، مانا نەپلە ياكى سۈننەت يا ۋاجىپ ياكى پەرز بولمىسىمۇ، قىلىپ بولغاندىن كېيىن رەسمىي بۇيرۇق گەدىنىگە چۈشۈپ، ئۇ چاغ ۋاجىپ ئايلانغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ھەج قىران ياكى ھەج تەمەتتۇ قىلسا قۇربانلىق قىلىشى كېرەك. ئەمما قۇربانلىق قىلىشى كېرەك. شۇنىڭدەك ئەمدى ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزىمۇ قۇربانلىق قىلسا نېمە بولىدۇ؟ ناھايىتى ياخشى ئىش چىقىدۇ دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ بۇنىچۇ، ئۇقىمىز بۇ ھەدىسنىڭ ئۆزىدىن. ھەم ھەج ئۆمرە قىلغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن مانا ئاشۇنداق مۇھسار بولۇپ قالغان بولسا، بۇنى ئايرىم بابۇل ئىھسار دەپ، ئۆتتى ئەنە. ئاشۇنداق يولدا توسۇلۇپ قېلىپ، ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن توسۇلۇپ قالغان بولسا، ئېھرام باغلاشنىڭكى ئالدىدا بىر ئادەم ئۆيگە چىقىپ، ئېھرام باغلىماي تۇرۇپ يولدا توختاپ قالغان بولسا يا ماڭالماپتۇ، بىر ئىش بولۇپ قالغان بولسا، بۇنى مۇھسەر دېمەيمىز. ئېھرامغا كىرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھەرەمگە بېرىش ئارىلىقىدا رەسمىي ئېھرام كىرىپ بولغاندىن كېيىن، ئاندىن توختاپ قالغان بولسا، بۇ ئېھسار بولۇپ، ئۇ چاغدا بۇ ئادەم قانداق قىلىدىكەن؟ ئېھرامدىن چىقىپ، مانا ئاندىن كېيىن، ئۆزى ھالال بولۇپ قالغان ئىشنى بۇ ھەج ياكى ئۆمرىنىڭكى ئۆزى كېلەر يىل شۇ ئىمكان بولغان ۋاقىت ئۆزىدە بۇنى نېمە قىلىدىكەن؟ ئۇنى قىلىدىكەن دېگەن مۇشۇ گەپچۇ بۇ يەردە ھەدىسى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەمدى. ئەمدى مۇھسەر بولۇپ قالغان ئادەمنىڭكى ئۆزى، مېنى قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزىنى مەن ھەرەمگە يەتمىسىمۇ پەيغەمبەر ئاشۇ بوغۇزلىدى دېگەندىكى بۇ گەپ نېمە قىلىدۇ؟ چىقىدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كىمكى بەيتۇللانى بۇ يەردە توسقان بولسا، رەسمىي ئۇرۇش قىلساقچۇ بولىدۇ. بۇ كىم؟ كاپىرلار. ئەمما ھازىرقى دۆلەتتىكى ئېتىبار بىلەن، مەسىلەن، مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي مەنپەئەتىنى، سالامەتلىكنى ساقلاش ۋە ھاكازا تەرتىپ دېگەندەك مۇنداق بىر ئېتىبار بىلەن ئۇ چاغىمىزدا ھازىرقى ھۆكۈمەتلەرنىڭكى ئۆزى ئۇنى نېمە قىپتۇ؟ ساننى مەلۇم جەھەتتە قىپتۇ. بۇ بىر سىياسەت جەھەتتە نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما قەتئىي قىلمايمەن دەپ، مەسىلەن، كاپىرلىكتە بارغۇزمايمەن دېگەن بولسا، جەزمەن بۇنىڭغا قارىتا ھەرەمنىڭكى ئۆزىنى كىشىلەرنىڭكى ھەج قىلىپ پائالىيەت قىلىدىغان، ئۆمرە قىلىپ پائالىيەت قىلىدىغان ھالەتكە ئەكېلىشىمىز ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گەدىنىگە نېمە ئۇ؟ پەرز. بۇنداق ئىش ئىنشائاللا، خۇدايىم ساقلىسۇن، ئۇنداق بىر ئىش بولمايدۇ. شۇنداق بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە. ئەمدى يەنە بىر گەپ ئەمدى. شۇنىڭدەك ئەمدى بۇنىڭدا مانا مۇسۇلمانلار ئاشۇنداق ئۇرۇش ۋە ھاكازا چىقىپ قالغان ۋاقتىمىزدا ئالدىدا مانا كاپىرلارنىڭكى ئەھۋالىنى بىلىدىغان رەسمىي بىر گۇرۇپ، ئىستىخبارات ئەھۋالىنى ئىگىلەيدىغان، مۇشۇنداق ئەھۋاللارنى ئىگىلەيدىغان ئىستىخبارات ئەھۋالىدىكى ئاساسلىقى مانا مۇشۇ كىشىلەرنى نېمە قىلىش كېرەككەن؟ بۇنى ئەۋەتىشچۇ كېرەككەن. بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمدى سۈلھىنىڭكى، مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە مانا ھەممىسى راست بولماي، بۇنىڭكى تاكتىك جەھەتتىن مانا ئانى قىلىپ، مانى قىلىپ، مانا مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ بۇ يەردىچۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. بۇ نېمە بولىدىكەن؟ بۇ ئەھۋالنىڭ ئۆزى بۇ يەردىچۇ چىقىدىكەن ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ يەنە بىر نېمىسى، مۇشۇنداق مۇھىم ئىش بولغان ۋاقتىمىزدا مانا قانداق قىلىش كېرەككەن؟ مانا مەسلىھەت قىلىش كېرەككەن. ئۇ مەسلىھەت قىلىشتىكى نەقەدەر ئەۋزەل ئىكەنلىكى بۇ يەردىچۇ چىقىدۇ. داۋاملىق نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ شۇ ۋەھىي چۈشۈپ تۇرسىمۇ، مانا ئۆزىنىڭكى ئائىلىسى بىلەن قالغان ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك مۇشۇنداق كىشىلەر بىلەن نېمە قىلدى؟ مەسلىھەتچۇ قىلدى. شۇ مەسلىھەت نېمە بولغان بولسا، توغرا بولغان بولسا، مانا شۇندىچۇ قىلدى. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى، مانا ھاكىمىيەت تۈزۈلمىسىدىكى خاراكتېرىچۇ مانا مۇشۇ. ئىسلام ھاكىمىيەت دېگىنىمىز ئاساسەن بىرسى بۇ نېمە بولىدۇ؟ مەسلىھەت شەكلىدىكى ھاكىمىيەتچۇ بولىدۇ. بۇ ئادالەت. بۇ مەسلىھەت بولىدۇ. ئىككىنچىدىن، ئادالەت بولۇشى كېرەك. مۇشۇ ئىككىسىنى ئاساس نېمە قىلىدۇ؟ ئىسلام ھاكىمىيىتى بۇنى نامايان قىلىدۇ. بۇ بولغان بولسا، ئۇ چاغدا ئۆزىدە ھەر بىر باشقۇرغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى پىكرىگە مۇتلەق ئەگىشىپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزى دىكتاتور بولۇپ، بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ھاكىمىيەت قۇرۇلۇش شەكلىگە بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن، يەنى. جەزمەن مەسلىھەتچۇ قىلىشچۇ كېرەككەن. بۇ ئايالكەن، ئا نېمىكەن، ماتاكەن، مەن مەسلىھەت سالسام بولمايدۇ دېمەسلىك كېرەك. چۈنكى ھەر قانداق بىر جەمئىيەت، ھەر قانداق بىر گۇرۇپ، شۇنىڭدەك ھەر قانداق بىر كوللېكتىپنىڭكى رەسمىي تەرەققىي قىلىشى ئۈچۈن ئۇنىڭكى بېشىدىكى كىشىنىڭكى ئۆزى جەزمەن مەسلىھەتچى قىلىش كېرەك. مەسلىھەت بولمىسىچۇ بولمايدۇ. ئەگەر ئۇ بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولماي، رەسمىي مانا نېمە جەھەتتە، مانا بۇ ھېلىقى دىكتاتور، رەسمىي مەجبۇرلاش جەھەتتە بۇنداق قىلغان بولسا، ئۇنداق بىر ھاكىمىيەت، ئۇنداق بىر جەمئىيەت ياكى ئۇنداق بىر كوللېكتىپنىڭكى ئۆزى جەزمەن ۋەيران بولىدۇ. ئۇزۇن داۋام قىلمايدۇ. مانا تارىختىن بۇيان بۇنى نېمە قىلىۋاتىمىز، ئۇنى كۆرۈۋاتىمىز ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىمۇ جەزمەن مانا كاپىرلار تەرىپىدىن مۇشۇنداق خەۋەرنى ئەكېلىدىغان ئاشۇنداق بىر ئادەمنى نېمە قىلىش كېرەككەن، تەيىنلەش كېرەككەن. ئۇ نېمە ئىش دەپ ئۇنداق شۈككە تۇتۇلماي، بۇنىڭغا قارىتا، ئۇنىڭغا قارىتا، ئاندىن مۇسۇلمانلار، كاپىرلارنىڭ ئەھۋالى قانداق بولىدۇ، نېمە ئىش بولىدۇ، قانداق ئىشلار قىلىۋاتىدۇ دېگەندەك مۇشۇنداق ئەھۋاللارنى رەسمىي ئوقۇيدىغان بىر گۇرۇپ، يەنى ئىدارە قۇرۇلۇپ، ھازىرقى دەۋردە دەيلى. ئۇنىڭكى ئىشى پەقەت كاپىرلار ئىسلامىي دۆلەتكە ۋە دۆلەتلەرگە، مۇسۇلمانلارغا قانداق بىر خېيىم-خەتەر، قانداق بىر سۇيىقەست، مانا مۇشۇنى قىلىۋاتىدۇ، ئۇنىڭكى خەۋىرىنى جەزمەن ئىگىلەپ تۇرىدىغان بىر ئادەملەر، بىر گۇرۇپلار شۇ بولۇشى كېرەككەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئەنە؟ ئۆزىگە قارىتا بىر ئادەمنى ئەۋەتتى ئەنە. ئەۋەتىپ شۇ كاپىرلىكى، مەككە مۇشرىكلىرىنىڭ ئەھۋالىنىڭكى ئۆزى ئۆگەنلەپ تۇر دەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەككە مۇشرىكلىرى ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ دەپ نېمە قىلدى ئۇ؟ خەۋەر قىلدى. خەۋەر قىلغاندىكى بۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان بولۇش شەرت ئەمەس. ئەنە نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ يېقىن بولغان، خۇزائە، تىئامە قەبىلىدىن بولغان، ئاشۇ ھېلىقى نېمە ئادەم شۇ، بۇدەي دېگەن ئادەم شۇتى. بۇنى كاپىر تۇرغۇن شۇنداق بىر نېمە قىپتىكەن، ئىشلىتىپتىكەن. بۇ نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دەيدۇ ئەمدى. چۈنكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى دۈشمىنى بولغان قارشىدىكى تەرەپلەرنىڭكى ئەھۋالىنى بىلمىسە، ئۇ چاغدا قانداق ئىش قىلغان، قانداق مۇداپىئە قىلىپ، ئۇلار قانداق ئۇرۇشۇپ، قانداق بىر ئىشنى قىلغىلى بولىدۇ؟ ئۇ چاغ قاپقاراڭغۇدا ئۈسىدىغان گەپ بۇ. توغرىچۇ بولمايدۇ. بابۇ شۇرۇتى فىل قەرزى. بۇ شەرتلەرنى بايان قىلىشنىڭكى بابىدۇر قەرزدە. ئەمدى يۇقىرىدا بۇ بابنىڭكى ئۆزى تۈگەپ ئۆتتى. كىتابۇل قەرز دەپ. يەنى قەرز بېرىش ھەققىدىكى كىتاب دېگەن باب دېگەن مەزمۇندا يۇقىرىدا ئۆتۈپ كەتكەنتى. ئەمدى ما يەردە شەرت بولغاندىن كېيىن، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى قەرز بېرىپ، قەرز ئالىدىغان ۋاقىت ئۆزىدە شەرت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرت نېمە ئۇ؟ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ ئۇ شەرت قاۋۇ؟ ئەسلى قەرز دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ساۋاب دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە قەرز بەرگەن بولسا، بەرگۈچى ئادەم ئۆزىنىڭكى مۈلكى بولغاندىن كېيىن ئۇ ئىككىنچى ئادەم پايدا ئالىدۇ. پايدا ئالغاندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدا ما ئادەمگە ساۋابچۇ بولىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىز مۇشۇنداق يوقسۇل ئادەمنىڭ ئۆزىگە قەرز بېرىپ تۇرۇشنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ تەرغىبچۇ قىلىدۇ. تەرغىب قىلىپ ساۋاب بولىدىغان گەپتە ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇ مۇتلەق بولامدۇ؟ يەنى ساۋابنىڭ ئۆزى، نىيەت قىلغاندىن كېيىن ياكى بولمايدۇ، مەلۇم بىر مۇددىتى بارمۇ؟ بۇ نېمە دەيمىز ئۇنى؟ پالانىغىچىلىك، پالان ۋاقىتقىچىلىك مەن نېمە قىلىمىز بۇنىڭغا؟ مەن شەرتنى قىلىپ مۇشۇنداق قەرز بېرىپ تۇرىمەن. يا 2 ئايلىق، يا 1 يىللىق، 2 يىللىق دەپ مۇشۇنداق قىلسا بولامدۇ؟ شەرت شۇ. ياكى بولمايدۇ، مۇتلەق قاچان قىلمىساڭ دەمدۇ؟ مەن بۇنىڭ ئوتتۇرىسىدىكى نېمە توغرىسىدىكى باب دەيدۇ. بۇنىڭغا قارىتا شۇ بەزى ئۆلىمالار بۇنى ساۋابنى كۈتكەن بولغاندىكىن، ئۇنىڭغا مۇئەييەن بىر ۋاقىتنىچۇ شەرتچۇ قىلماسلىق كېرەك دەيدۇ. كۆپ سانلىق ئالىملىرىمىز نېمە قىلىش كېرەك؟ مېنىڭ ھۆددىسىگە ئاساسەن، بۇ ئادەم بىر نەرسە بېرىپ قالامدۇ؟ ئۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭ ئۆزى جەزمەن شەرت قىلىش كېرەك. ياكى 2 ئايلىق، ياكى بولمايدۇ 1 يىللىق، يا 2 يىللىق دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى پۇلىڭىزنى قايتۇرۇپ بېرىڭ، مېنىڭ پۇلۇمنى، دەپ مۇنداق قىلسا نېمە دەيدۇ ئۇنى؟ بولىدۇ، ئۇ رۇخسەت دەيدۇ ئەمدى. ۋە دېدىلەر، ئىسمائىل پەلما جەپەر ئىبن رەبىيە. بۇ ئادەم بولسا ئابدۇراھمان ئىبن ھۇرمۇزدىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ زات بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. بىر ئادەمنىڭكى گېپىنىچۇ قىلدىكى، سورىغان ئىدى بۇ ئادەم بەزى بەنى ئىسرائىلدىن. شۇكى قەرز بەرگەن بۇ ئادەم، ئاشۇ بەنى ئىسرائىل شۇ ئادەمگە 1000 دىنار. مانا، 1000 دىنار ماڭا بىر قەرز بېرىپ تۇرساڭلار دەپ، بىر ئادەم بەنى ئىسرائىل يەھۇدىيلارنىڭكى بەزى قەرز سوراپتۇ. سورىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بەردى بۇ بەزى، بۇ ئادەم، يەنى بەنى ئىسرائىلدىكى بۇ ئادەم، ئۇ ئادەمگە مانا نېمىنى بەردى؟ بىر قەرزنى بەردى، شۇ 1000 دىنارنى مەلۇم بىر مۇددەتكىچىلىك، مۇئەييەن بىر ۋاقىت توختىتىپتۇ. پالانى كۈنگىچىلىك دەپ مۇشتاقچۇ قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ھېكايىسى دېيىش ئارقىلىق بىز ئۈممەتلەرگە نېمە قىلىدۇ؟ كىشىلەرنىڭكى ئەھۋالىنى دېيىش ئارقىلىق، مانا دىنىمىز ئۇيغۇن بولغاندىكىن، بۇ توغرا بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھېكايە قىلىپ، بۇنى چۈشەندۈرۈپ. ئەمدى بۇنىڭغا قارىتا ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى شەرىئىتى بىزگە دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ دېگەندە ھەم ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇ نېمە ئۇ؟ ئىختىلاپ بار. ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى شەرىئىتى. مەسىلەن، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى دىنى، مانا دىن، دىننىڭ ئىچىدىمۇ ئىمان ۋە شەرىئەتتىن ئىبارەت ئەھكامچۇ بار. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانى كەلگۈچە بولغان، كەلگەن دىننىڭكى ھەممىسىنىڭكى ئىمانى ۋە ئېتىقادى تەرەپتىن نېمە؟ ئوخشاش. بۇنىڭ نېمە؟ ئوخشاش. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئىننا مەئشەرەل ئەنبىيائى دىنۇنا ۋاھىد. بىز، بولۇپمۇ پەيغەمبەرلەرنىڭكى تارىختا بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ دىنى بىر. ھەممىمىزنىڭ نېمە ئۇ؟ دىنى بىر. ۋە لېكىن بىز نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەنى بىز ئەللاتنىڭكى نېمىلىرى، قېرىنداشلىرى، يەنى ئەللاتلارنىڭكى بالىلىرى بىز دەيدۇ. ئەللات دېگەن گەپ بۇ نېمە بولىدىكەن دېسە، ئەللات دېگەن بىر ئادەمنىڭكى بىر قانچە ئايال بولغان بولسا، بىر قانچە ئايالدىن ھەر بىرسى ئايرىم-ئايرىم تۇغۇلغان بالىنىڭ ئۆزى ئۇ نېمە دەيدىكەن؟ ئەللات دەيدىكەن. يەنى دېمەكچى بولغىنى، يەنى ئايالدىن، بىر قانچە ئايالنىڭكى ئۆزىدىن، يا ئىككى يا ئۈچ ئايالنىڭ ئۆزىدىن تۇغۇلغان بالىنىڭ ئۆزى، ئايال ئېتىبارى بىلەن بىر قانچە بولسىمۇ، مەن زاھىردا ئانىڭ ئاپىسى، مانىڭ ئاپىسى بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئەسلى مەنبەئى سۈيى كىمدىن؟ ئەردىن. ئانداق بولغاندىن كېيىن دىنىمىز، مانا ئاساسىي مەنبە تەرەپتىن، يەنى ئېتىقادىي تەرەپتىن نېمە؟ ئوخشاش. قانداقكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئىمان ئېيتىش قانداقكى ئەينەن بىز ئىمان ئېيتتى، قانداق بولغان بولسا، مانا شۇنىڭدىن تارتىپ، مانا نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ھەممىسىنىڭكى نېمىسى دىنىي ئېتىقادىي تەرەپتىن ئوخشاش. ئۇلار نېمە دەپ كېلىدۇ ئۇنداق بولغاندىكىن؟ ئاللا بار بىر. مانا، ئاللانىڭ پەرىشتىلىرى بار، كىتابلىرى ھەق. ئۇنىڭدىن باشقا، مانا، كىتابلىرى ھەق، پەيغەمبەرلىرى ھەق. ئۇنىڭدىن باشقا، ياخشى-يامانلىق نېمە بۇ؟ ياخشى-يامانلىق ئاللانىڭ تەقدىرىدىن ۋە ئۆلگەندىن كېيىن جەزمەن، نېمە قىلىمىز، تىرىلىمىز دەيدىغان ئۇسۇلى دىننىڭكى يىلتىزى ھەممىسى ئېتىقاد قىلىشتىكى ھەممىسى نېمە؟ ئوخشاش. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، ئۆزگىرىشچۇ يوق. ئەينەنچۇ شۇ. شۇڭا پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتىكى ئاللا تائالانىڭكى ئىنسانىيەتكە مانا بىر ھېكمەتتىكى نېمىسى، بىر تەرىپىچە مانا مۇشۇ. مۇشۇ ئىماننى، مۇشۇ ئېتىقادنى نېمە قىلسۇن بۇلار؟ توغرا بىر شەكىلدە مانا ساقلاپچۇ قالسۇن، شۇلار ئېتىقاد قىلسۇن دەپ ئەۋەتىكلىك. ئەمما ئۇنىڭكى شەرىئەتى، شەرىئەت، يەنى شەرىئەت دېمەك ئەھكام. ئەھكامنىڭ ئۆزى ئادەم ئەلەيھىسسالام بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭكى، نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ياكى ئىسانىڭكى نېمىسىگىچۇ ئوخشىمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئادەم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى بولغان شەرىئەتنىڭكى نېمىسى ھازىرقى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىگە ئوخشىمايدۇ. قانداق؟ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى زامانىنىڭكى ئۆزىدە مانا ئۆزىنىڭكى سىڭلىسى بىلەن يا ئاچىسى بىلەن ئىنىسى ياكى ئاكىسى بىر-بىرسىگە نىكاھ قىلىش نېمىتى ئۇ دۇرۇستى. ئۇ نېمىتى ئۇ؟ دۇرۇستى. نېمىشقا؟ چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالامدىن باشقا، ھاۋادىن باشقا بىر ئىنسان بولمىغاندىكىن، ئۇندىن ئۇيما ئىنسان بولمىغاندىكىن، ئاللانىڭكى ھېكمىتى، ھېكمىتىنىڭكى ئۆزى، مانا قىيامەت بولغۇچىلىك ما يەر شارىنىڭكى ئۆزىدە بىر نەسىلنى نېمە قىلىش، ئۇنى مانا، راۋاجلاندۇرۇش. ئۇنى داۋاملاشتۇرۇش. داۋاملاشتۇرغۇ بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما سىڭلىسى بولۇپ قالىدىكەن، با نىكاھ قىلىش بولماي دەپ تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى شۇنداق نىكاھ قىلماي ئۆلۈپ كەتسە، ئاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىشىدىن ھېكمەت يوقاپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ۋاقتىنچە، يەنى بۇنىڭكى مۇشۇنداق ئەھۋالى، مۇشۇنداق جىقىيىپ، ئۇ چاغدا، نېمىسى بولمايدىغان دەرىجىگە كەلگەن ۋاقىت كەلگۈچىلىك بولغان ھالەتتە بۇنى ھالالچۇ قىلغان. ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام قالغان، بۇنى ئەمەل قىلدى، قالدۇرغان. ئۇنىڭدىن كېيىن ئىسا، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقىت ئۆزىدە يەنە بىر قانچە ئەھكاملارنى ناھايىتى ئېغىر قىلىپ، مانا ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىرسىنىڭكى كىيىمى يا بىر يەر پاسكىلىپ كەتسە، ئۇنى قىرقىپ ئالمىسا بولمايدىغان. ئۇنىڭكى ئۇرۇش ۋە ھاكازا ئېلىنغان ئولجىنىڭكى ئۆزى نېمىتى ئوتتا كۆيەتتى. ئۇنى ئىشلىتىشكە بولمايدىغان دېگەندەك مۇشۇ شەرىئەتلەر بارتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى باشقا ئىدى ئەنە. ئۇنىڭدىكى مۇھەممەد ئەلەيھىسسالام زامانى كەلگەن ۋاقتىدا بۇرۇنقى ئاش ئەھكام شەرىئەتنىڭكى ئۆزى توغرا بولمىغان نېمىسى ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇپ، مانا ھەقىقىي ھازىر ھەقىقىي توغرا بولغان، مانا ھېلىقى راست بولغان، مانا مۇشۇ داۋاملىشىدىغان ئىنساننىڭكى جەمئىيىتىگە مۇۋاپىق كەلگەن نەرسە نېمە قىلدى؟ ئۇنى ئەمەلدە ئەمەلىيلەشتۈرۈپچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە نەسخ قىلدى، ئەمەلدىن قالدۇردى دېگەن گەپنىڭ ئۆزى شەرىئەتنى ئەمەلدىن قالدۇردى. ئەمما ئېتىقادىي تەرەپنىڭ ئۆزىدە خاتا كەتكەن بولسا، ئۇنى تۈزىدى. ئۇنى قايتىدىن جانلاندۇردى دېگەن نېمىنى بىلدۈرىدۇ؟ مەنىنى شۇ بىلدۈرىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئۆلىمالىرىمىز ئىلگەركى ئۆتكەن ئۈممەتلەرنىڭكى، پەيغەمبەرلەرنىڭكى شەرىئىتى بىزنىڭكى قىلىشىمىزغا دەلىل بولامدۇ، بولمامدۇ؟ دېگەننىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە بار؟ جىق ئىختىلاپچۇ بار. بەزەنلىرى بولىدۇ دەيدۇ، بەزەنلىرى بولمايدۇ دەيدۇ. يەنە بەزەنلىرى بىزنىڭكى شەرىئىتىمىزگە ئۇيغۇن كەلگەن بولسا، ئۇنى بىز قوبۇل قىلىمىز. ئەگەر ئۇنىڭغا مانا مۇۋاپىق كەلمىگەن بولسا، بىز ئۇنى قىلمايمىز، قۇرئان ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇنچۇ ئەمەس. ئەمەس بولغان بولسا، ئۇنىچۇ بىزچۇ قوبۇلچۇ قىلمايمىز، دەيدۇ. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا قەرز ئالغاننىڭكى ئۆزى بەنى ئىسرائىلنىڭكى زامانىدا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىلگەر ئۆتكەن ئۈممەت، يەنى 2000 يىل ئەتراپىدا بولغان ۋەقەنىڭكى ئۆزى شۇ. مانا شۇ ۋەقەنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە دېدى. دېگەندىكىن، بۇ نېمە ئۇ؟ بۇ مۇۋاپىق، بىزنىڭكى شەرىئىتىمىزنىڭكى روھىغا بۇ ئۇيغۇن بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئېلىپ بىزگە ئۇقتۇرۇپ، قەرز بەرگەن ۋاقتىدا قەرزنىڭكى قاچانلىقى بېرىدىغانلىقىغا مۇئەييەن بىر ۋاقىت بەلگىلەتسەڭلارچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. مۇشۇنداق قىلساڭلار بۇنىڭ نېمىسى ئۇ؟ مانا مۇشۇنداق تارىختىن بۇيان مۇشۇنداق ئادەملەر ئۆتكەن، سىلىمۇچۇ مۇشۇنداقچۇ قىلىڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەن. شۇنىڭ بىلەن مەلۇم بىر مۇددەتكىچە نېمە قىلدى؟ ئۇ بەردى. ئەمدى بۇ قىسقا بىر ھەدىس. قالغان يەردە ئۇزۇن ئۆتتى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم قانداق بولدى ئەمدى؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ۋاقتى كېلىپ قالدى. ۋاقتى كېلىپ قالغاندا قانداق قىلارمەن دەپ تۇردى. كېمى كەلمىدى. كېمى كەلمىگەندىن كېيىن قەرز ئالغان ئادەمنىڭ ئۆزى بىر ياغاچنى ئەكەلدى. ئۇنىڭ ئىچىنى ئويدى. پۇلنىڭ ئۆزى شۇ يەرگە نېمە قىلدى؟ تاشلىدى. نېمە دېيەلىكى، ياغاچنىڭ ئىچىگە. ئۇنىڭدىكى دېڭىزغا تاشلاپتى. ئاللانىڭكى مانا تەقدىرى، قۇدرىتى بىلەن بۇ ئادەمنىڭكى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ نەرسە، ئۇ مالنىڭكى ئۆزى ئۇ ئادەم ئۈچۈن باردى. ئەمدى قەرز بەرگەن ئادەممۇ شۇ كۈندە كېلىدۇ دەپ ساقلاپ تۇردى. تۇرغاندىكىن قانداق بولدى ئۇ ئادەم؟ مانا دېڭىزغا چىقىپ تۇرسا بىر ياغاچ كېلىۋاتقان. كەلگەندىكىن ئۇ ئادەم يوق. ئانداق بولغاندىكىن بۇنى ئاستا ئۆيگە ئەكىرىپ قالاپ، بۇ نېمە قىلدى دېسە، ئۆيگە ئەكىرسە بۇ نەرسە چىقىۋاتقان. شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ بولغان. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ۋەدىگە ۋاپا قىلىشى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاجايىپ ۋاپا قىلغان. مۇنى شۇنداق ئىشلەپ ئادەم شۇنداق دېگەن. يەنى دېمەك، مۇشۇنداق قەرز ئالغاندىن كېيىن بۇ قەرزنىڭ ئۆزى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەر قانچە توسالغۇ بولسىمۇ تاپشۇرۇپ بېرىشكە ئىمكان بولغان ئاساستا ئۇنىچۇ قىلىش كېرەك. ئۇنىڭكى نېرىقىسىدىكى سەۋەبنى ھەممىسىنى قىلسا، ئۇنىڭكى مۇۋەپپەق قىلىشىنى، ئۇنىڭكى ئەمەلىي ئىشىنىڭ ئۆزىنى كىم قىلىپ بېرىدۇ؟ ئاللا ئۆزىچۇ قىلىپ بېرىدۇ. يەنى مۇشۇنداق قىلىڭلار. چۈنكى بىر ئادەم ئۆزىنىڭكى مۈلكىنى بەرمىسە ھېچقانداق قىلالمايدۇ. بىر ئادەم ئۆزىنىڭكى مۈلكىنىڭكى ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە پايدا بەرسۇن، پايدا ئېلىۋالسۇن دەپ بەرگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا شۈكرانىسى قىلغان ئادەم، ئا ئادەم تۇز كورلۇق قىلماي، دېگەن ۋاقىت ئۆزىدە قانداق بولمىسۇن، ئامال قىلىپ ياندۇرۇش كېرەك. مانا بۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئىمانى بار كىشىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىپادىسى. دەپ نېمە دەيدۇ؟ بۇنى بۇ ھەدىستە شۇ دېگىنى شۇ. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەتا ئىزا ئەججەلەھۇ فىل قەرزى جازە. قاچانكى مانا تەخىر قىلغان بولسا، مانا مۇئەييەن ۋاقىت توختىتىپ بولسا بۇ ئادەم قەرزدە. قەرز بېرىشنىڭكى ئۆزىدە نېمە قىپتۇ؟ مۇئەييەن بىر ۋاقىتنىچۇ توختىتىپتۇ. توختاتقان بولسا نېمە دەيدۇ بۇ ئىككى ئالىم؟ دۇرۇس دەپ مانا مۇشتاقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن شۇ قەرزنىڭ ئۆزىنى مۇئەييەن بىر ۋاقىت توختىتىپ، ئۇنى شەرت قىلىپ ئەمسە، ماشۇ ۋاقىتقىچە بېرىمەن، ئۇنىڭدىن ئەكىپ بەرسىز دېگەن بولسا، جەزمەن بۇ شەرتنىڭكى ئۆزى مانا ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا ئۇيغۇن. ئۇيغۇن بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغانچۇ، ئۇيغۇن بولمايدىغان ئىشچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمىكەن، بۇنداق شەرت دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل مۇكاتەبى ۋە ما لا يەھىللۇ مىنەش شۇرۇتىللەتى تۇخالىفۇ كىتابەللاھ. مانا بۇ بىر مۇكاتەبنىڭكى بابىدۇركى، بىر مۇكاتەبنىڭ بابىدۇر. يەنى مۇكاتەب كىم ئۇ؟ يەنى كىتاب، يەنى كېلىشىم قىلغان. يەنى خوجا بىلەن قۇلنىڭكى ئوتتۇرىسى، مانچە پۇل تاپسا پالانىغىچىلىك مەن ئازاد بولىمەن، يا سەن ئازاد بولىسەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئەنە مۇكاتەب بولىدۇ. ۋە ئانداق بىر نېمەسىنىڭ بابىدۇركى، ھالال بولمايدۇ، شەرتلەردىكى زىت كېلىدۇ ئۇ شەرتلەر ئاللانىڭ كىتابىغا. ئاللانىڭ كىتابىغا زىت كېلىدىغان مۇشۇنداق بىر شەرتلەر بار، بۇ نېمە ئۇ؟ مانا ھالال بولمايدۇ دېگەنلىكنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب بۇ. يەنى مۇكاتەب قىلغان ۋاقتىمىزدا ئاللانىڭكى كىتابىغا زىت كېلىدىغان شەرت بولسا، بۇ نېمە؟ ھالال ئەمەس. بۇ دۇرۇسچۇ ئەمەس. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاللانىڭكى كىتابىغا زىت كېلىدۇ دەيدۇ. مانا بۇ بابنىڭ ئۆزىدە شۇ، كىتابۇل مۇكاتەبەتنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئايرىم بىر باب نېمە قىلىدۇ ئۇ يەردە دەيدۇ ئەمدى. بۇ يەردە. يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە مانا ما يەجۇزۇ مىن شۇرۇتۇل مۇكاتەبى دېگەن مۇشۇنداق باب نېمە قىلغان ئۆتكەن. ئەمدى مۇكاتەبتىن شەرت، مۇكاتەبنىكى قانداق شەرت بولىدۇ، قانداق دۇرۇس بولىدۇ، قانداقچۇ دۇرۇس بولمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا شۇ ئۆتكەن. بايا دەمدى، بۇ يەردە ما يەنە ما گەپنى قىلىشى، بۇ يەردە بىر ھالال. نېمە بۇ، نېمە ئۇ؟ ئام. ئۇ ئامنى قاۋۇ. مۇكاتەبنىڭ بابى دەپ، ئاندىن كېيىن ئاللانىڭكى كىتابىغا مۇخالىپ كېلىدىغان، مۇشۇنداق ھالال بولمايدىغان نەرسە بولسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇ يەردە مۇكاتەبلىك ئۇنى قىسمىدىكەن. بۇ ئام. ھەر قانداق بىر نەرسە ئاللانىڭ كىتابىغا مۇخالىپ كېلىدىكەن، زىت كېلىدىكەن، بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس، ھالال ئەمەس. شۇ نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. مانا قانداق؟ مەسىلەن، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى ما، ما ئىشنىچۇ قىلىڭلار دەپ نېمە قىلىق ئۇنىڭغا بۇيرۇقلۇق. يەنە بەزى ئىشلارنىڭ ئۆزىنى مانى، مانىچۇ قىلماڭلار دېيىشلىك. دېگەن بولغاندىكىن بىر ئادەم، بىر ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشلارنىڭكى بەزىسىنىڭكى ئۆزىنى ئاللا بۇيرۇغان ئىشنى مەن قىلمىسام دەپ شەرت قىپتۇ. ياكى بولمايدۇ، قىلماڭلار دېگەن گەپنى ئۆزى مەن قىلسام دەپ نېمە قىپتۇ بۇ ئادەم؟ شەرتچۇ قىپتۇ. شەرت قىلغان بولسا، بۇ شەرت بىر ئىشنى قىلماقچى بولغان بولسا، بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. بۇ خاتا. دېدى جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مۇكاتەب ھەققىدە، ئۇلارنىڭكى شەرتلىرى ئۆزلىرىنىڭكى ئوتتۇرىسىدىدۇر. يەنى مۇكاتەب بىلەن، يەنى خوجىنىڭكى ئوتتۇرىسىدا ئۆزى قانداق شەرت قىلغان بولسا، بۇ شەرتنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمنىڭكى روھىغا ئۇيغۇنلا بولغان بولسا، بۇ نېمە دېدى ئۇ؟ مەقبۇل دەپ مۇشتاقچۇ دېدى. ۋە دېدى ئىبن ئۆمەر ياكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەر قانداق بىر شەرتكە زىت كەلدى ئۇ شەرت ئاللانىڭ كىتابىغا، پەس ئۇ باتىلدۇر. مانا ئاللانىڭ كىتابى دېگەن نېمە؟ ئاللانىڭكى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىم ئاللانىڭ كىتابى شۇ، شۇ. بۇ يەردە شەرتنىكى ھەممىسى قۇرئانى كەرىمدىچۇ؟ يوق. بۇ يەردە دېگىنى، ئاللانىڭ كىتابى دېگىنى، ئاللانىڭ كىتابى ۋە ئاللانىڭ كىتابىنىڭكى روھىغا. روھى دېگەن نېمە؟ بىز ئۇ قۇرئانى كەرىمدىن مانا قانداق قىلىپ ئەسلى زاھىر ھۆكۈم چىقىدۇ، ئىشارەتۇن نەس، مانا دالالەتۇن نەس، ئىقتىزائۇن نەس دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ھۆكۈملەرچۇ بار. مانا ھۆكۈملەر بولغاندىكىن ئۇسۇل پىقھىنىڭكى نېمىسى ئارقىلىق قۇرئاندا مۇشۇنداق بىر مۇنچە، مانا ئۇ قۇرئاننىڭكى لەپزىنىڭ ئۆزىدە بولمىسىمۇ، ئۇنىڭغا قارىتا بىر مۇنچە ھۆكۈم چىقىرىمىز. بۇ ئىسلام دىنىمىزدىكى، يەنى قۇرئاننىڭكى روھىغا ئۇيغۇن بولغان بولىدۇ. شۇ ئۇيغۇن بولغان ھەر قانداق بىر شەرتنىڭكى ئۆزى، يا ھەر قانداق ئۇيغۇن بولغان مۇشۇ نەرسىگە زىت ھەر قانداق شەرتنىڭ ئۆزى ئەگەر بولۇپ قالسا، بۇ نېمە دەيدۇ؟ باتىل. قەتئىي بۇ مۆتىبەرچۇ ئەمەس دەيدۇ. ۋە ئەگەر چەندىكى ئۇ ئادەمنىڭ ئۆزى 100 دانە شەرتچۇ قىلسىمۇ دەيدۇ. ۋە دېدى ئەبۇ ئابدۇللا، يەنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، دېيىلىدۇ، ئەن كىلەيھىما. دېيىلدى. يەنى بۇ يەردىكى، ھېلىقى، كۇللۇ شەرتىن خالەپە كىتابەللاھى فەھۇۋە باتىلۇن ۋە ئىن ئىشتەرەتە مىئەتە شەرتىن دېگەن گەپ نېمىنى؟ ھەر ئىككىلىسى دېيىلىدۇ. ھەم ئۆمەردىن، ھەم ئوغلى بولغان ئابدۇللادىن. بۇنداقمۇ دېيىلىدۇ دەيدۇ. دېيىلىدۇ ھەر ئىككىلىسىدىن. مانا ئۆمەردىن ۋە ئىبنى ئۆمەردىن دەپمۇ مۇنداقچۇ دېيىلىدۇ. بەزىلەردە، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ياكى ئۆمەردىن، ياكى نېمىدىن، نېمە، ئابدۇللادىن مۇشۇنداق رىۋايەت قىلغان دەپ، مۇشۇنداق ئىككىسىنىڭ بىرى دەپ ھازىرقى مانا، يا، دېدى ئىبن ئۆمەر ياكى ئۆمەر دەپ مۇنداقمۇچۇ بار. ئىككىلىسى ياكى ئىككىلىسى مۇشۇ، مۇشۇ گەپنى دېگەن دەپ مۇشۇنداق رىۋايەت قىلغان ئىشمۇچۇ بار دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم. كەلدى ئائىشەمنىڭ قېشىغا بەرىرە. ھالىتىكى سورايدۇ بۇ بەرىرە شۇ ئائىشەمدىن ئۆزىنىڭكى كىتابىتىنى ھەققىدىچۇ سورايدۇ. يەنى ياردەم قىلسىڭىز دەپ نېمە قىلدى سورايدۇ. سورىغاندىن كېيىن دېدى ئائىشەم، ئەگەر خالىساڭ سەن بېرىمەن سېنىڭكى، ئەھلىڭگە. ئەتەيتۇكە، ئەتەيتۇ ئەھلەك. ئەگەر خالىساڭ سەن، ئەگەر خالىساڭ سەن بېرىمەن، سېنىڭكى ئەھلىڭگە سېنى بېرىمەن. مەن ئېلىپ، سېتىپ، ئازاد قىلىپ. ۋە بولىدۇ، ۋەلا مەن ئۈچۈن بولىدۇ، دېدى. ئەمدى بۇ ھەدىس بىر قانچە رىۋايەت قىلدى، ھەر خىل، نېمىدە، سەنەدتە، مەتنىسىمۇ بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، شۇنداق بىر-بىرسى تولۇقلاپ، ئۇ ئۈچۈن مۇشۇنداقچۇ قىلىدۇ. قاندىكىن، ما رىۋايەتتە سەل قىسقا يەنە. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇنى سېتىۋېلىڭ، ئۇنى ئازاد قىلىڭ. ۋەلا دېگەن ئازاد قىلغان ئادەمگە بولىدۇ، دېدى. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرنىڭ ئۈستىدە، مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ دېدىكى، نېمە بىر مۇنچە ئادەمنىڭ ئەھۋالىكى ئۇلار شەرت قىلىدۇ، بىر مۇنچە شەرتتىكى ئۇ ئاللانىڭ كىتابىدىچۇ يوق. ئاللانىڭ كىتابىدا يوق بولغان بىر مۇنچە شەرتلەرنى قىلىدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئەھۋالى نېمە؟ قانداق ئادەملەر بۇلار؟ قانداق ئادەملەر بۇلار؟ دەپ شۇنداق دېدى. دەپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەمكى شەرت قىلسىكى، ئۇ شەرت ئاللانىڭ كىتابىدىچۇ يوق. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ ئادەمگە بۇ ئىشنىچۇ قىلىشچۇ ھەققىچۇ يوق. شەرت قىلغان بولسا، ئۇ ئادەم ئۈچۈن بۇ شەرت يوق. ئەگەر 100 دانە شەرت قىلغان بولسىمۇچۇ، شۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە قۇرئان ۋە ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن بولغان شەرت بولغان بولسا، ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. ئۇ قاۋۇ ئۇيغۇن بولغان، مەن دىنىمىزنىڭكى ئۆزى بۇيرۇغان، مەن ياخشى ئىش دەپ بۇيرۇغان ئىشلارنىڭكى ھەممىسىگە بۇ نېمە؟ ئۇ شۇنىڭ مۇۋاپىق كېلىدۇ. بۇ كەلگەندىن كېيىن بۇ نېمە؟ ئۇ دۇرۇس. ئەمما شۇ ئىشنىڭكى ئۆزىگە مەن زىتچۇ كېلىپ قالغان، يەنى ھارام دەپ ياكى مەكرۇھ دەپ بەكىتىلگەن ئىش بولغان بولسا، ئەگەر ئۇنىڭغا زىت كېلىپ قالغان ھەر قانچە ئادەم ئۆزىنىڭكى شەخسىيىتى ياكى ئۆزىنىڭكى بىر نەرسە پىكرىگە ئاساسەن شەرت قويسا، ئۇ نېمە؟ ئۇ مەقبۇلچۇ ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ خاتا دەيدۇ ئەمدى. باب ما يجوز من الاشتراط والثنية في الإقرار والشروط التي يتعارفها الناس بينهم وإذا قال مائة إلا واحدة أو ثنتين. بۇ بىر بابتۇر. بىر نېمىسى بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ شەرت قىلىشتا. شەرت قىلىشتا قانداق، قانداق شەرت دۇرۇس ۋە ئىستىسنا قىلىۋېلىشتا، ئىستىسنا قىلىۋېلىشتا، مانا ئىقراردا. سۇنەييا دېگەن، يەنى ئىستىسنا. يەنى نېمە قىلىش؟ بىر ئادەم ئىقرار قىلغان بولسا، ئىقرار قىلغان ۋاقتىمىزدا، مەسىلەن، ھەممىنى دېمەي، بولغان ۋەقەنىڭ ئۆزىنى مەلۇم بىر مۇددەت، مەلۇم بىر نەرسىنىڭ ئۆزىنى نېمە قىلىپتۇ ئادەم چىقىرىپ، ئۇنى دېمەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە بار. ئەمدى ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە، ئەگەر بىر ئادەم بىر نەرسە ئىقرار قىلىپ، مانداق مانداق دېگەن بولسا، شۇ بولغان ئەھۋال ئاشۇنى ھەممىنى تەپسىلىي، ئوچۇق ئاشكارىچە دېيىشىچۇ كېرەك، قالدۇرۇپ قويماي. ئەگەر بۇ ئادەم ئۆزى شۇ ئىقرار قىلغان نەرسىنىڭ ئىچىدە، مانا ئاشۇ ئاساس ھۆكۈمگە زىيان بولمىغان ئاساستا ئازراق بىر قىسمىنى ئۆزى كىچىككىنە بىر قىسمىنى ئۇچاندا ئۇنى دېمەي، ئىستىسنا قىلىپ مۇنداق چىقىرىۋالسا نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ. بەزىلەر قەتئىي نېمە ئەمەس، ئۇ ھەممىنى دېيىش كېرەك، ئىقرار قىلغاندىن كېيىن. دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنىڭغا شۇ دەيدۇ ئەمدى. ۋە بىر مىنچە شەرتلەرنىڭكى ھەققىدىكى بابتۇركى، مانا دۇرۇس بولىدۇ، مانا، تونۇشىدۇ، بۇ شەرتلەرنى ئادەملەر ئۆز ئوتتۇرىدا. ئادەملەر ئۆز ئوتتۇرىسىدا مانا داۋالىشىۋاتقان، قىلىپ كېتىۋالغان بىر خىل نېمىلەر باركەن، شەرتلەر باركەن. شۇ شەرتلەرنىڭ ئۆزى مانا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ خەلق ئۆزى ئادەتلىنىپ كەتكەن بىر شەرت باركەن. بۇنىڭ ئۈستىدە. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن، قاچانكى ئۇ ئادەم دەپتۇ ئەرەبچە. مئەتۇن ئىللا ۋاھىدەتۇن ئەۋ سىنتەينى دەپتۇ. نېمە دەپتۇ؟ مېنىڭكى ئۈستۈمدە پالان ئادەمنىڭكى 100 كوي بار، لېكىن بىر كوي ياكى ئىككى كوي دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ گەپ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ ئۇ چاغىمىزدا بۇ گەپنىڭكى مەپھۇمى، مەزمۇنى نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئەۋن، ئىبن سىرىندىن رىۋايەت قىلىپ، مانا دېدى دېسە بىر ئادەم ئۆزىنىڭكى كىراچىسىغا، ئۆزى كىراسىغا، يەنى ئۆزىنىڭ زېمىنىنى كىراغا ئالغان ئادەمگە شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئەدخىل رىكابەك. كىرگۈزگىن سەن سېنىڭ نېمىڭنى، رىكابىڭنى، سەن مىنىدىغان ئۇلاغ قارىڭنىڭكى ئۆزىنى ئاز زېمىنغا نېمە قىلغىن، كىرگۈزگىن دەپتۇ. ئەگەر مەن كۆچمىسەم، سەن بىلەن پالانى، پالانى كۈننىڭ ئۆزىدە، پەس سەن ئۈچۈن، مۇشۇنداق، يەنى مانىدا مانا نېمە دەپتۇ ئۆزىنىڭ كىراسىغا؟ ئۆزىنىڭكى رىكاب، مىنىدىغان ئاشۇ ئۇلاغ قارىنىڭكى ئۆزىنى سەن ئاشا كىرگۈز دېگەن شەرتنى چۈ قىپتۇ. شەرتنى چۈ ئادەم يا ماڭا ئادەم قان بولسا، بۇ نېمە دەيدۇ ئۇ؟ مەن دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەگەر دەپتۇ بۇ ئادەم، ئەگەر مەن كۆچۈپ كەتمىگەن بولسام، سەن بىلەن پالان پالانى، كۈنىگىچە، مانا مەن ما زېمىننى كىرالاپ ئالدىم. يا ما نەرسە ئالدىم. ما نەرسە مەن ئالدىم. ئالغاندىن كېيىن پالان ۋاقىتقىچە مەن بۇ يەردە يۆتكىلىپ كەتمىگەن بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن ئۈچۈن بۇنىڭدىن 100 دىرھەمچۇ بار دەپتۇ. مەن 100 كوي بېرىمەن دەپتۇ ھازىر دەۋرىمىزدە. ئۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ چىقماپتۇ. چىقمىغان بولسا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇ بولامدۇ، بولمامدۇ؟ دېسە، دېدى شۇراي. مانا، بىر ئادەمكى ئۆزىگە شەرت قىپتۇ. مانا ئۆز ئىختىيارى بولغان ھالەتتە، مەجبۇرلانمىغان ھالەتتە. مۇشۇنداق شەرت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرت ئۇ ئادەمنىڭ قىلىشىچۇ كېرەك. مانا ئۆزى ئىختىيار قىپتۇ. ئەگەر ما ئىشنى قىلمىساڭ، مەن ساڭا مانا 100 كوي بېرىمەن. ما پۇلنى پالان ۋاقىتتا يا تىجارەت پۇل بەرمىسەڭ ياكى يېنىۋالساڭ، ئۇنىڭغا قارىتا مەن پۇل ئالىمەن دېگەنلىدەك مۇشۇنداق قىلغان بولسا، مانا شۇرەيھ دېگەن قازىنىڭ ئۆزى دەيدىكى، بۇ دۇرۇس. ئاشۇنداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ پۇلنى ئالسا نېمە دەيدۇ بۇنى؟ دۇرۇس دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ۋە دېدى ئەييۇب، ئىبنى سىرىندىن رىۋايەت قىلىپ، بىر ئادەم بىر يېمەكنى نېمە قىپتۇ؟ سېتىپتۇ. ساتقاندىن كېيىن دەپتۇ، ئەگەر مەن ساڭا چارشەنبە كۈنى كەلمىگەن بولسام، مانا مەن ھازىر ئالدىم، مەن يەكشەنبە. ئەگەر بۇنىڭكى پۇلنى چارشەنبە كۈنىگىچە مەن ئەكەلمىگەن بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوق، مەن بىلەن سېنىڭكى ئوتتۇراڭدا بەيئى يوق دەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بەيئى يوق دەپ، ئۇ ئادەم شۇ كەلمەپتۇ. كەلمىگەن بولسا، دېدى شۇرەيھ، قانداق بولىدۇ دېسە، مېنى مۇشتەرىغا دەيدىكى، سېتىۋالغان ئادەمنىڭكى ئۆزىگە، سېتىۋالماقچى بولغان ئادەم دەيدىكى، دېدىكى، ئەنتە ئەخلەپتە. سەن نېمە قىلدىڭ سەن؟ دېگەن ۋەدەڭنىڭ ئۆزىگە مۇخالىپەتچىلىك قىلدىڭ دەپ، شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلغان ئىدى شۇرەيھ. شۇ ئادەمنىڭ زەرىرىگە ھۆكۈم قىلغان ئىدى. ماڭا ھەم چارشەنبە كۈنى دەپ ئەكېلىمەن دەپ، ئۇ چاغدا ئەكېلەلمىدىڭ. سەن ئۇنى مۇخالىپەتچىلىك، ماڭا ھەم بەرىيى يوق. زىيان تارتقىن تارتتىڭ ھەممە بولدى. دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى؟ بۇنىڭغا مۇشۇنداقچۇ ھۆكۈمچۇ قىلغانتى. دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر ئەمدى بۇ بابنىڭكى ئۆزى مانا بىر قانچە نېمە بولغان بولدى. بۇ تەرەپتىن مانا ھازىر دېگىنىمىزدەك مانا قانچە ئالىملارنىڭ ئۆزى بۇنىڭدا نېمە قىلدى، بۇنىڭدا ئىختىلاپچۇ قىلىشىپ قالدى ئەمدى. ئەمدى كېيىنكى مەسىلىنىڭ ئۆزىدىمۇ بەزى ئالىملارنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس، مۇشتاق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بەزىلەر ياق، دۇرۇس بولمايدۇ، ئۇ شەرت قىلىۋالغىنى بىكار دەپ، ئۇ 100 كوي پۇلنى ئالماسلىقى كېرەك دەيدۇ. بەزىلەر شۇ دېگەن بولغاندىكىن، مەسىلەن، ئىمام بۇخارىي شۇ كۆز قاراشتا ئىكەن. ئىمام بۇخارىي شۇ كۆز قاراشتا تۇرۇپ، ئەگەر چارشەنبە يا پالان ۋاقىتنىڭ ئۆزىدە كەلتۈرەلمىسەڭ، بۇنىڭغا مەن ئۈستىدىن 100 كوي ئۇرىمەن يا 1000 كوي ئۇرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالسىچۇ بولىدۇ. بۇ ھالال دەيدىكەن. بەزىلەرنىڭ ئۆزى بۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس، ھالالچۇ ئەمەس. چۈنكى ئادەم توغرا ئۇ ۋەدىنى قىلالمىدى، ئۇ ئۆزىنىڭ گۇناھى. ئۆزىنىڭ گۇناھى بولغاندىن كېيىن بۇ قارىتا ئاندىن كېيىن بۇ ئادەم يەنە 1000 كوي ياكى 100 كوينى بېرىپ زىيان تارتىش ئىش بولغان. بۇ پۇلنىڭ ئۆزى ھېچقانداق بىر نەرسىگە قارشىلىق كەلمىگەن پۇل. يا كېچىكتۈرۈپ كەلگەن، يەنە ۋەدىنى چىڭىتىش ئۈچۈن كەلگەن نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسە ئالسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن دېدى. جەزمەن ئاللا تائالا ئۈچۈن باردۇر 99 ئىسىمچۇ بار. مىئەتەن ئىللا ۋاھىدەن دەپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ 100 ئىسىم باركى، مەگەر بىر ئىسىم يوق. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى دېدى. مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بىر ئادەمكى جەملىسە بۇ ئادەم بۇ 100 ئىسىمنى، مانا 100 ئىسىمنىڭ ئۆزىنى، بۇ ئادەم ئۇتتۇرلا جەننەتكە كىرىپ كېتىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭدا دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنە بۇ يەردە ئاللا تائالانىڭكى 99 ئىسمى بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىكى مىئەتەن ئىللا ۋاھىدەتەن دەپتۇ. ئىللا ۋاھىدەتەن دېگەندىكى، يەنى دېمەك، ئاشۇنداق يۇقىرىقى بابنىڭكىدەك، مانا ئاشۇنداق بىر گەپ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 100 دەپ ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق بىر نەرسە ئىستىسنا قىلىپ چىقىرىۋالسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دەپ شۇڭا مانى بىلدۈرۈش ئۈچۈن ئىمام بۇخارىي ما ھەدىس كەلتۈرۈشىچۇ شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى ئىسىمنىڭكى ئۆزىنى، ئىسىملارنىڭكى ئۆزىنى 100، يەنى 99 دانە ئىسىم دېدى. ئەمدى ئىسىم مۇسەمما دەيدىغان نېمە بار؟ بۇ يەردە بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالانىڭكى زاتى ئەزىمنىڭكى ئىسمى ئاللا. ئۇنى قالغان سۈپەتلەر يا قالغانلارنى سۈپەت دەيمىز. قالغانلارنىڭ ئۆزى سۈپەت دېيىشى، ئىسىم دېيىشى. چۈنكى شۇ سۈپەتلەرنىڭ ئۆزى شۇنى دېيىش ئارقىلىق بۇ ئاللاغا بىلىدىغان ئومۇميۈزلۈك ئادەملەرگە نېمە قىلىپ كەتكەن ئۇنى؟ مانا شۇ بىلىنىپ كەتكەن. بىلىپ كەتكەندىكىن بۇ ئېتىبارەن نېمە بولىدۇ؟ ئىسىمچۇ بولىدۇ. بۇ ئىسىمنىڭكى ھەممىسى نېمە؟ ھەممىسى ئاللا تائالانىڭكى نېمىنى، قىلىقلىرىنى ۋە سۈپەتلىرىنى بىلدۈرىدىغان نېمە ئۇ نەرسە. يەنى ئاللا تائالا بىر زات مەۋجۇت. شۇ مەۋجۇت بولغان شۇ زاتنىڭكى، شۇ مەۋجۇت بولغان يەككە يېگانە زاتنىڭكى ئۆزىنى ئەمدى يەككە مىن سۈپەت بولىدىغان ئەمدى. مانا بۇ زات، زاتىي سۈپەت ھەم ھېلىقى تابىئىي سۈپەت دەيدىغان، مۇشۇنداق ھېلىقى نېمە بار، ئەسلى سۈپەت، يەنى زاتىي سۈپەت دەپ ئىككىگە بۆلىدۇ. بۇ سۈپەتنىڭكى ئۆزى نېمە قارىتىلغان؟ چۈنكى ئاللا تائالا پۈتكۈل كائىناتنىڭ ھەممىنى ياراتقان بولغاندىكىن، چوڭ كىچىك ھەممىنى، مانا مۇشۇ يارىتىلغان نەرسىنىڭكى ئاشۇ ئەھۋالىغا قاراپ، بۇ يەردىن ئاندىكى بۇ ئاللاغا، ئاللا تائالا بىلەن مانا مۇشۇنداق، ئاللا مۇشۇ ھەر ئالىم ئادەم باركەن، ھەر كۈچلۈك ئادەم باركەن، ھەر چىرايلىق ئادەم باركەن، ھەر مۇنداق ئادەم باركەن، تىرىككەن، مېڭىپتۇ، ئانداق قىپتۇ دېگەندىكىن، مانا مۇشۇ مەخلۇقاتلارنى تەپەككۇر قىلىش ئارقىلىق ئاللا تائالانىڭكى شۇنداق بىر سۈپەت ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ، ئۇنى بىلدۈرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ سۈپەتنىڭكى ئۆزى، مانا ئاللاغا نېمە دەيمىز؟ ئاللانىڭ سۈپەتلىرى شۇ دەيمىز. ئەمدى بۇ سۈپەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سەھىھ ھەدىسلىرى شۇ دېيىلگەن. بۇ سۈپەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مېنىڭ، مەن، ئاللا مېنىڭ سۈپەتلىرىم شۇ، ئەنە ھەكىمەن، ئەلىمەن، خەبىرەن دەپ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىكىن مۇشۇنداق سۈپەتكە ئىگە بولغان نېمە؟ زات دېدى. دېگەندىكىن مۇشۇ قۇرئانى كەرىمدىكى ئومۇمىي ھەم شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەن سەھىھ ھەدىسىدە ئاللانى تەرىپ قىلغان ئىسىم بولغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ شۇ 99 ئىسىمنىڭ ئىچىدە. بەزى ئۆلىمالىرىمىز دەيدىكى، بۇ يەردە 99 دېيىشنىڭ ئۆزى دەل 99 دېمەكچى ئەمەس. ئەگەر بۇنى سانىساق، 100دىن چىققان، باشقا رىۋايەتتە 100دىن ئېشىپ كەتكەن، 100دىن جىقراق يا 100 دېگەن رىۋايەت باركەن. بۇنىڭغا قارىتا بۇ يەردە دېگىنى ئاللا تائالا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللانى بىلدۈرىدىغان مۇشۇ مەخلۇقاتنى تەپەككۇر قىلغان ۋاقتىمىزدا مۇشۇنداق جىق ئىسىملىرىچۇ، سۈپەتلىرىچۇ بار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە دەيدۇ؟ سەن ئۆزەڭنىڭكى كىتابىدا، سەن ئۆزەڭنىڭ كىتابىدا قانداققان ئۆزەڭنى ۋە ئۆزەڭنى سۈپەتلەپ ئاتىغان ئىسىمنىڭكى ھەققى بىلەن دېگەن نېمە بار؟ دۇئالار بار. شۇ دۇئانىڭ ھۆرمىتى بىلەن بىزگە دۇئايىمىزنى ئىجابەت قىل دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن شۇ ئۆلىمالىرىم ئۆزى مۇئەييەن بىر ئىسىم نېمە ئەمەس بۇ يەردە دەپ شۇنداق ئېيتتى. ئەمدى بۇ يەردە 99 ئىسىمنىڭكى ئۆزىنى يادا ئالغان بولسا جەننەتكە كىرىدۇ دېگەن. يەنى بىر ئادەم ئۆزى ئەھسا يۇھسى ئىھسا دېگەن رەسمىي جەملىدى دېگەن گەپ. جەملەپ ھېچقانداق بىر نەرسە قالدۇرۇپ قويمىدى دېگەن گەپ. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنى يادا ئالغان بولسا، يادا ئالغانلىقىنىڭكى ئۆزى، جەملەپ قالغانلىقىنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەمنىڭ جەننەتكە كىرىشىگە نېمە سەۋەب؟ قانداق؟ چۈنكى بۇ ئادەم ئاللا تائالانى ۋە ئاللا تائالانىڭ سۈپەتلىرىنى 99 ھەر رەسمىي ئاش مەنىسى بىلەن، چۈشىنىش بىلەن بۇ ئادەم قان بولسا، يادا ئالغان بولسا، زېھنىدە تۇتقان بولسا، يەنى بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى پۈتۈن ئەھۋاللارنىڭكى ھەممىسى مۇشۇ ئاللانىڭكى سۈپەتلىرىگە ئاساسەن بولىدۇ. سۈپەتلەرنىڭ ئاساسەن ئەمەل قىلىدۇ. ئەمەل قىلغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا بۇ ئادەمدىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا توسۇلغان ئىشنىڭكى، ھارام قىلغان ئىشنىڭكى، گۇناھ بولغان ئىش ھەرگىز چىقمايدۇ. بۇيرۇغان ئىشنىڭكى ھەممىنى بۇ ئادەم قانداق قىلىپ تۇرىدۇ؟ مانا ئامال بار، بۇ ئىشنى كۈچى يەتكەن قەدەر قىلىپ تۇرىدۇ. شۇنىڭغا ھېچقانداق بىر ئادەمنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا ياكى مۇنداقچۇ قىلمايدۇ. يەنى بۇ تەرەپنى تۇتقان ۋاقىت ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزى جەزمەن مۇشۇنداق ماڭغان ۋاقىتتا جەزمەن جەننەتكە باشلاپ شۇ ئېلىپ ماڭىدىغان ئىش. شۇنداق بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر يادا ئېلىپ مۇشۇ ئىسىمنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ جەننەتكە كىرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئەمما ھازىرقى دەۋردىكىدەك شەكلىي جەھەتتە ئۇنىڭ مەنىسىنى چۈشەنمەيدۇ. ئۇنى چۈشەنگەندىن كېيىن ئۇ ئەمەل قىلمايدۇ. ئەمەل قىلماي تۇرۇپ، ئاۋازى چىرايلىق شارپ قويۇپ، مۇشۇنداق ئوقۇپ قويغۇسا، ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ ئۇ يەرگە كىرىدۇ دېگەنلىكچۇ ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام دىنىمىزدا ئىمان ئېيتتۇق، ئاللا بار، بىر، كۆرۈپ تۇرىدۇ، ئاڭلاپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، ئازابلايدۇ، جازالايدۇ دېگەن مۇشۇنداق نەرسە بولغاندىكىن، مانا، ئىسپىتى بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا، بۇ نېمىگە ئاڭلاپ قويۇپ، مۇنداق بىر ئەمەلدىن تەجرىد بولغان ھالەتتە بۇنداق قىلىڭ دېگەنلىكچۇ ئەمەس. بۇنداق دېگەنلىكچۇ ئەمەس. شۇ بويىچە ئەمەل قىلىڭ دېگەن گەپ بولىدۇ. بابۇ شۇرۇتى فىل ۋەقفى. بۇ شەرتلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر، ۋەقىپ قىلىشتا، ۋەقىپتە. ئەمدى ۋەقىپ دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋەقەپە يەقىپۇ. ۋەقىپ دەيدۇ، توختاتتى دېگەن گەپ. يەنى مەۋقۇپ، توختىتىلغان نەرسە دېگەن گەپ. يەنى بىر ئادەم شۇنداق كېتىپ قالغان بولسا، يا بىر نەرسە كېتىپ قالغان بولسا، ئاپىرىپ بىر يەردە مۇنداق توختىتىپ قويمىسا، مىدىراتماي، شۇ نەرسىنىڭ ئۆزىنى لۇغەتتە نېمە دەيدۇ؟ ئۇنى ۋەقىپ، يەنى توختاتتى، توختىدى. يەنى ھەبەسە، يەنى شۇ يەرگە سولاپ، مۇستەھكەم توختاتتى دېگەن نېمىدە ئۇ؟ لۇغەت مەنىسى شۇ ئۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ ۋاقىپ دېگەن دەيدۇ، ئەنە ۋاقىپ دېگەن گەپ، ئادەم ئالدىدا تۇردى دېگەن گەپ. ئەرپاتنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئەرپاتنىڭ ئۆزىدە مەۋقىپ دەپ ئاتىلىدۇ. نېمىشقا؟ ھەج قىلغان ئادەمنىڭ ئۆزى توققۇزىنچى كۈندە شۇ ئەرپات تېغىنىڭ ئاساسى، يا ئەرپاتتا مەن ئۆرە تۇرۇپ تۇرىدىغان ئادەم، ئاشۇ توختايدىغان ئادەم. شۇ كۈن قارىلىغان تارتىپ، كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا ئۇ يەردە تۇرىدىغان جاي دېگەن نېمە ئۇ گەپ؟ مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرپاتنىڭ ئۆزى مەۋقىپ دېگەن سەۋەبچۇ شۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى بۇنىڭدا ئۆلىمالىرىمىزدىكى جىق، يەنى ئىختىلاپ كۆز قارىشى بار. ۋەقىپ دېگەن نېمە دېگەندە. بۇ قانداق بولىدۇ؟ چۈنكى ۋەقىپنىڭكى قانداق بولۇش تەرىپىدىن ئۆلىمالىرىمىز ئىختىلاپ قىلىشقان. شۇ ئېتىبار بىلەن ۋەقىپنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا تونۇشتۇرۇشتا بۇ يەردە ئىختىلاپچۇ قىلىشىپ قالىدۇ. ۋەقىپ دېگەن ئاساسەن بىر ئادەم غەيرىي مەنقۇل بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى يۆتكەلمەيدىغان نەرسىنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى ئەسلىنىڭكى ئۆزىنى ئۆزى ئېلىپ قېلىپ، مۇستەھكەم بۇ يەردە توختاتمايدىغان قىلىپ، جىممىدە توختىتىپ، ئۇنىڭكى مەنپەئەتىنى، ئۇنىڭكى چىقىدىغان كىرىم ياكى مەنپەئەت ياكى كىراغا بېرىپ دەيلى، مانا شۇنداق. قانداق بىر مەنپەئەتلىك بىر نەرسە بولغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى غېرىب، مىسكىن، مۇھاجىر، مۇجاھىد دېگەنلىدەك، مۇشۇنداق، يەنى دىن ئۈچۈن خىزمەت قىلىدىغان دېگەنلىدەك، ئاشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلسۇن بۇ يەردە؟ مېنى يېتىپ قوپۇپ، مۇشۇنداق پايدا ئالسۇن دېگەنلىك ئۈچۈن قىلىنغان نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ۋەقىپ دەيمىز. بۇنى ۋەقىپ دەپ، بۇنىڭكى ساۋابىنىڭ ئۆزىنى جەزمەن ۋەقىپ قىلغان ئادەم ئاللاچۇ بېرىدۇ بۇنىڭ ساۋابىنى. مەن بۇ ئادەمدىن ئالمايمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزىنى جەزمەن غېرىب، مىسكىن، مۇساپىر ۋە ھاكازا كىشىلەرنىڭكى ئۆزى پايدىلانغان بولسا، بۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئۆزى ئۇ يەردىن ھەق ئېلىشقا بولمايدۇ. شۇڭا نېمە قىلمايدۇ ئۇنى؟ ھەق ئېلىشقا بولمايدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ۋەقىپ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ ۋەقىپ قىلىنغان نەرسىنىڭ ئۆزى ۋەقىپ قىلغۇچىنىڭكى مۈلكىدىن چىقىۋېتەمدۇ ياكى چىقىۋەتمەمدۇ دېگەندىن كېيىن ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالىرىمىز، مەن بۇنى ئاللا يولىدا ۋەقىپ قىلىۋەتتىم دېگەندىن كېيىن، بۇ مۈلۈكنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ گەدىنىدىن چىقىپ، ئومۇمىي مۇسۇلمان خەلقنىڭ مۈلكىگە يۆتكىلىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، كېيىن بۇ ئادەم ئۆزى، مەن ئۇنى ياندۇرۇۋالىمەن ياكى بولمايدۇ، بۇ مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن مېنىڭ بالا-ۋاقىلىرىمنىڭكى ئۆزى مىراس ئالىدۇ دېسىچۇ بولمايدۇ. بۇ ھەركى قولدا چىقىۋەتتى، تۈگىدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. يەنە بەزەنلەر، ياق، مالنىڭكى ئۆزى، مالنىڭ ئۆزى، مەن ئەسلىنىڭكى ئۆزى ۋەقىپ قىلغان ئادەمنىڭ ئىگىدارچىلىقى بولىدۇ. ئىگىدارچىلىقى بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن مەنپەئەت ئالىدىغان نەرسە ئومۇمىي مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ مۈلكى بولغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مانا بەزى ئۆلىمالىرىمىز ئۇنى، ۋارىسى ئۆزى مىراسچى قالىدۇ. مىراس قىلىپ، ئۇ چاغدا مانا نېمە قىلسا بولىدۇ؟ مانا ئۇنى بۆلۈشۈپ، مىراس ھەققىنىڭ ئۆزىدە مۇشۇنداق پايدىلانسا نېمە قىلىدۇ؟ ئۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزەنلەر قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئۇنىڭدىن باشقا شۇ ۋەقىپ قارىغان ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، بىر ئادەم قاراپتۇ، مەسىلەن، بېقىپتۇ. باققان ئادەمنىڭكى ئۆزىگە، مەن شۇ ۋەقىپنىڭكى ماللىرىنىڭكى ئۆزىدىن ئۆزىنىڭكى تۇرمۇشىغا يەتكۈدەك مىقداردا ئېلىپ خەجلىسە، بۇ نېمە ئۇ؟ ھالال. بۇ نېمە ئۇ؟ ھالال. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالالچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ھازىرقى تىلىمىزدا مانا ۋەقىپ دەپ نېمە قىلىدۇ؟ مەيەلىدە ئاتىلىدۇ. ئەمما نېمىدىچۇ؟ مانا ھەرەمنىڭكى ئۆزىدە بۇنى رابات دەپ نېمە قىلىدىغان گەپ، بىزنىڭ ئۇيغۇر تىلىغا، ئۇيغۇر تىلىغا بۇ ۋەقىپنىڭ ئۆزى رابات دەپ كىرىكلىك. چۈنكى رابات دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ رابات دېگەن گەپ چىگدى، باغلىدى دېگەن گەپ. ئەسلى بۇ راباتنىڭكى ئۆزى بىر ئىسلامىي بىر كەلىمە بولۇپ، رەبەتە يەربۇت چىگدى دېگەن گەپ. چىگدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم، بۇ ئەمدى بۇ نەدىن كەلدى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىن كېلىكلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى، مەن ئاللا يولىدا مۇسۇلمانلارنىڭكى زېمىنىنى قوغدايمەن دەپ چېگرىدا بىر كېچە-كۈندۈز يا 1 سائەت، مەن مانداق تۇرسا، بۇ مانچىلىك تۇرسا 1 سائەت يا بىر كېچە-كۈندۈز، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا مۇنداق نېمە بولدى، ساۋاب بېرىدۇ دەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ مۇرابىت دەيدۇ. مۇرابىت بولغان ساۋابنىڭ ئۆزى ئۈچۈن مۇشۇنداق دەپ مۇجاھىدتىنمۇ يۇقىرى مۇشۇنداق نېمە قىلىپ، چۈنكى ئىسلام دۆلىتىنىڭ نېمىسى چېگراسى قوغدايدىغان مۇھاپىزەت نېمىلەر قوشۇنلار. بۇنىڭ مۇشۇنداق ساۋاب بېرىدۇ دېگەن گەپ شۇ يەردىن كەلگەن گەپ. شۇنى دەپ، مانا زېمىننىڭ ئۆزىنى قوغدىسۇن، چېگرىنىڭ ئۆزىنى دەپ، ئات ۋە ھاكازا بىر نەرسە كەلگەندە ئاشۇ چىگىپ قويغان گەپ ئاپىرىپ. مانا ئۆزۈڭ ئىشلىتىڭلار دەپ. مانا مۇشۇ ئېتىباردىن ئاندىن كېيىن بىزنىڭ رايونلىرىمىزغا، يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە رىبات دەپ كىرىكلىك. شۇ ئاشۇ يەردىكى رىباتنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ يەر، بۇ يەردىكى رىباتلار بار. مۇشۇ رىباتتا يەنى ۋەقىپ دېگەن گەپ. ئاشۇنداق قىلغان ئادەمنىڭ ئۆزى، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئۆزى مۇشۇنداق مۇساپىر بولۇپ، ھەج قىلىپ ياكى ئۆمرە قىلىپ كەلمەكچى بولغان بولسا، كەلگەن بولسا، بۇنىڭدا كەتكۈچىلىك يېتىپ قوپۇپ، بۇنىڭدىن پايدىلانسۇن دەپ ئۇنىچۇ قىلىقلىق. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ھازىرقى بىر تىلىمىزدا رىبات دەپ ئاتىلىدۇ. بۇ رىباتلا ۋەقىپ نېمە ئۇ؟ ئىككىسى ئوخشاش. ئەمدى مۇشۇ ۋەقىپنىڭ ئۆزىدە شەرت قىپتۇ. مەسىلەن، تۆۋەندە كېلىدۇ. يا مېنىڭكى، ھەممىنى بېرىۋاتىمەن ياكى مۇنداق، پايدىسىنى بېرىۋاتىمەن، يا ئەسلىسى ماڭا قېلىپ قالىدۇ، يا ئۆلگەندىن كېيىن، مېنىڭ بالىۋارىقىم يېنىپ كېلىدۇ، شۇڭا بەردىم دېگەنلىكتەك مۇشۇنداق بىر شەرت تۇرۇپ قالغان، قويغان بولسا، بۇنىڭكى ئۆزى دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ يەتكەن ئىدى بۇ زات، بۇ زات، يەتكەن ئىدى. مانا بىر زېمىنغا، خەيبەردىكى بىر زېمىنغا يەتكەن ئىدى. يەنى خەيبەردىكى بىر زېمىن ئۆمەر رازىياللاھۇ تائالا تېگىپتىكەن. مەلۇم بىر مىقداردا. شۇنىڭ بىلەن كەلدى، ئۆمەر رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدىكى، ھالىتىكى مەسىلە سورايدۇ ئۆمەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ زېمىن ھەققىدە. شۇ زېمىننىڭكى ھەققىدە نېمە قىلىدۇ؟ مەسىلە سورايدۇ. نېمە دەپ؟ شۇنىڭ بىلەن كېلىپ مەسىلە سوراپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن خەيبەردە مەن بىر زېمىنغا يەتتىم. مەن يەتمىدىم، مەن بۇرۇن ھەرگىز مەن بۇنىڭدىنمۇ مېنىڭكى، مەندە بولغان بۇنىڭدىنمۇ ئېسىل بىر مالغا يېتىپ باقمىدىم. مۇشۇ كەمگىچە. ئاجايىپ بىر، بەك ئېسىل بىر زېمىنغا يەتتىم. بەك ياخشى. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇنىڭغا نېمە دەپ بۇيرۇيلا؟ قانداق قىلىمەن؟ دېدى. قانداق قىلىمەنچۇ؟ دېدى. ئەمدى ساھابە دېگەن مۇشتاقتى. شۇڭا ئەمدى ئۆزىگە تېخى مالنىڭ ئىچىدىكى ئەڭ ئېسىل مال ئىكەن. تېخى بۇندىن بۇرۇن ئۇنداق بىر مال يېتىپ باقماپتىكەن. ئاجايىپ ئېسىل بىر زېمىن ئىكەن. ئەمدى مۇشرىك، يەنى مەككە دەۋرىنىڭ ئۆزىدە شۇنداق بىر باي نېمە بولسىمۇ، لېكىن ئۇنچىلىك باي ئەمەس. ئەمما بۇ زېمىننىڭ ئۆزى خەيبەرنىڭ ناھايىتى چوڭ زېمىن. زېمىن بولغاندىن كېيىن ناھايىتى مۇنبەتلىك، ئوبدان يەردە كېپتىدە. كەلگەندىن كېيىن ماللىرىنىڭ ئىچىدىن بۇ ئادەم بەك ئېسىلكەن. چۈنكى ئۇ يەردىن ئۇ ئادەم كېلىدىغان مەنپەئەت پەۋقۇلئاددە يۇقىرى. مانا يېمەك، ئىچمەك، بۇغداي، قوناق ۋە ھاكازا زىرائەتنىڭ ھەممىسى شۇ يەردىن كېلىدىغان گەپ. تۇرمۇش بۇ يەردە قامدىلىدىغان گەپ. قامدالغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ پۈتۈن ئىشىنىڭ ھەممىسىگىچۇ بۇ يەردە نېمە بولىدۇ؟ مانا ئېھتىياجى چىقىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئەڭ ئېسىلچۇ مەنپەئەتچۇ بولغان گەپ. مانا بۇلار ئەڭ ئېسىل مالنىڭكى قايسى؟ ئەمدى تۆۋىنىم قاۋۇن، نورمال قاۋۇن. ھەممە ئادەم بۇنى بىلىدۇ. بۇلار ئەمدى، قۇرئانى كەرىمدىكى «لەن تەنالۇل بىررە ھەتتا تۇنفىقۇ مىمما تۇھىببۇن» دېگەن ئايەتنى ئۇقىدۇ. مانا ئۇققانلىقى ئۈچۈن سىلەر مەقسەت قىلماقچى بولغان نەرسىگە سىلىنىڭكى ئىچى، سىلىنىڭكى ئەڭ ياخشى كۆرگەن نەرسەڭ بەرمىگۈچە سىلەر يەتمەيسىلەر ئۇ يەرگە دېگەندىن كېيىن، بۇنىڭكى مەقسىتى نېمىتى؟ ساھابىنىڭكى ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىپ، مانا دۇنيا ۋە ئاخىرەتتە مانا ياخشى تۇرمۇش كۆچۈرۈپ، ئاخىرەتكە بارغان ۋاقتىدا ئاللانىڭ رەھمىتىدە جەننەتكە كىرىش. بۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئېسىل مالنىڭكى مۇشۇ بولغاندىكىن، ئېسىل مالنىڭكى ئۆزىنى مۇشۇنى مەن قانداق قىلىمەن، مۇشۇنى بۇيرۇۋاتسا، مەن بۇنى ئىشلىتىمەن، مېنىڭ بالىۋاقىلىرىم بار، مېنىڭ بىر قانچە بالىۋاقا بولغاندىكىن، ئۇنداق دېمەستىن، تېخى ئەمدى خەيبەر قانچىنچى يىل بولغان؟ تېخى مۇسۇلمانلارنىڭ ئۆزى رەسمىي كۈچلىنىپ، ئەتراپىدىن ئولجىلار كىرىپ قالغان ۋاقتى ئەمەس. ئۇلار تېخى ناچار نېمە ۋاقتى ئۇ؟ ئۇلارنىڭكى ئۆزى تېخى تۇرمۇش يەتمىگەن، ئىككى تەرەپنىڭ ئۆزى قېرىنداشلىق، مۇھاجىر، ئەنسارنىڭ ئۆزى قالغان ۋاقىت. شۇ ۋاقىت ئۆزى تېخى، ھە، بوپتۇ، مەن تۇرمۇشۇم نېمىتى دېمەستىن، مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇ مانى بىر ئۆزى قانداق قىلسا مەيلى دەپ ئاشۇنداق بەرگەن. شۇنىڭ سەۋەبىدىن بۇلار شۇنداق، مانا ئاشۇنداق كىشىلەرنىڭ سەۋەبىدىن ئىسلام دىنىمىز مۇشۇنداق روناق تېپىپ، ئۇ يەردە ئىسلامىي دۆلەت قۇرۇلۇپ، ئىسلامىي دۆلەتنىڭ بىخلىرى مانا ئۇ يەردىچۇ ئۇرۇلۇپ، مانا يىلتىز تارتىپ، شۇنىڭ بىلەن كۈنىمىزگە كەلسە ئىسلام دىنىنىڭكى مانا يېتىشكە نېمە بولغان، بۇلار سەۋەبچى بولغان. بۇلار ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان پەيغەمبەرنىڭكى ھۇزۇرىدا، ئۇنىڭكى مانا يېنىدا، ئۇنىڭكى، ئۇنىڭ ئۇ زاتنىڭكى چىرايىنى كۆرۈشكە مۇشەررەپ بولغان. مانا مۇنداق كىشىلەر ئىدى بۇلار. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئىن شىئتە ھەبەستە ئەسلەھا ۋە تەسەددەقتە بىھا» دەپتۇ. ئەگەر خالىساڭ سەن مانا ھەپس توختىتىسەن، بۇ زېمىننىڭكى يىلتىزىنى، ئەسلىنى توختىتىسەن ۋە سەدىقە قىلىپ بېرىسەن ئۇ زېمىننى. يەنى ئا زېمىننىڭكى ئەسلىنى توختىتىپ، ئۇنى سېتىپ، ئۇنداق ھېچقانداق مىدىراتماي، ئەمما بۇنىڭكى ئۆزىنى مەنپەئەت ئېلىش ئۈچۈن مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە بۇنى سەدىقە قىلىسەن، مۇشۇنداق قىل، ۋەقىپ قىل دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى، ئابدۇللا ئىبن ئۆمەر شۇنىڭ بىلەن سەدىقە بېرىۋەتتى، بۇ زېمىننى ئۆمەر رەزىياللاھۇ تائالا سەدىقىچۇ بېرىۋەتتى. يەنى نېمە قىلىۋەتتى؟ ۋەقىپچۇ قىلىۋەتتى دەيدۇ. مانا شۇنداق دەپكى نېمە دەپ؟ سېتىلمايدۇ، ھىبە قىلىنمايدۇ، مىراسچۇ قالدۇرۇلمايدۇ دەپ ۋەقىپچۇ قىلىۋەتتى. يەنى ۋەقىپ قىلغان زېمىنچۇ مۇشتاقچۇ بولىدۇ. ئۇنى سەدىقە بەردى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ زېمىننى پۇقرالارغا، يېقىن تۇغقانلارغا ۋە نېمىگە؟ رىقاب. ۋە فىر رىقاب، يەنى قۇللارغا. قۇل بولۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى ئۇ يەر، بۇ يەردىن كېلىپ، مۇشۇ تۇرىدىغان يەر بولمىسا، ئۇ يەردە تۇرسۇن. شۇنىڭدەك ئاللا يولىدا جىھاد قىلغان، ئاللا يولىدا كۈرەش قىلىۋاتقان ئىنسانلار بۇنى پايدىلانسۇن. شۇنىڭدەك مۇساپىر ئادەملەر، مانا ئۆزىنىڭكى ئۆيىگە قېلىپ، مانا مۇشۇنداق مۇساپىر كەلگەن ئادەملەرگە ۋە شۇنداق مېھمانلارغا. مۇشۇنداق مېھمانلارغا نېمە قىلىۋەتتى؟ سەدىقە چىقىۋەتتى. مۇشۇلارچۇ بۇنىچۇ پايدىلانسۇن دېۋەتتى دەيدۇ. ۋە يوق ھېچقانداق بىر گۇناھ. ئاندا بىر كىشىكى ئۇنىڭغا ئىگە بولدى. شۇ يوقكى ئۇنىڭدىن مەرۇپ بىلەن نېمە قىلسۇن؟ يېسۇن. مەرۇپ بىلەن ئۆزىنىڭ تۇرمۇشىنى قامداپتۇ. يەنى ئۆزىنىڭ تۇرمۇشى قانچىلىك ئالسا يېتىدۇ. مەرۇپ دېگەن شۇ. خەلق ئوتتۇرىسىدا. ئۇنداق بولغاندىكىن شۇنچىلىك مىقداردا ئايلىق ياكى يىللىق مانا نېمىسىنى، مائاشىنى ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلسۇن، ئۇنىڭدىن خەجلەپچۇ قىلسۇن. ئۇنىڭ ھېچقانداق بىر گۇناھچۇ يوق. ۋە تائام بەرسۇن، مېنى نېمە قىلماسۇن، تائام قىلىپ يېسۇن، مال قىلماستىن. يەنى مەن بۇنى ئەمدى بۇ ۋەقىپنىڭكى مېلى بولغاندىكىن بۇنى ئاپىرىپ مەن مال تاپىمەن، مېلىمنى كۆپەيتىمەن دېمەستىن، مەن بىر كىشىلىك تۇرمۇشۇمنى قامداتساممۇ بولدى، يەپ ئىچىپ شۇ بالا-ۋاقىلىرىم يەتسىلا بولدى دەپ مۇشۇنداق قىلسا نېمە ئۇ دۇرۇس. دېدى. شۇ ئىبن ئۆمەر ھەدىس بايان قىلىپ بەردى. بۇنى ئىبن سىرىنغا. ئىبن سىرىنغا ھەدىس بايان قىلىپ بەرسەم، دېدى ئىبن سىرىنغا ھەدىس بايان قىلىپ بەرسەم، دېدى ئىبن سىرىن، مۇھەممەد ئىبن سىرىن. غەيرى مۇتەئەسسىلىن مالەن دەپتۇ. ئايەدە، بۇ يەردە ھېلىقى ۋە يۇتئىمۇ، ۋە يەتئىمۇ ۋە يەيدۇ ئادەم مال قىلمىغان ھالەتتە دېگەن يەرنىڭ ئۆزى غەيرى مۇتەئەسسىلىن مالەن دەپتۇ مۇھەممەد ئىبن سىرىن. گېپى توغرا، تۆپىدىكى توغرا. لېكىن غەيرى مۇتەئەۋۋىلىن دېگەن يەرنىڭ ئۆزىدە غەيرى مۇتەئەسسىلىن مالەن. جۇغلىماستىن، مۇتەئەسسىل دېگەن جۇغلىماستىن مالنى. ئەمدى ئۆزى يېگەندىن باشقا مالنى جۇغلاپ، مەن پۇل مال تاپىمەن، پۇلنى ئاۋاتىمەن، ئاۋاتىپ باي بولىمەن دېمەستىن، ئۇ ئادەم قانداق قىپتۇ، ئۆزى يەپ ئىچىپ، بالا-ۋاقىلىرىغا يېگەندەك، مۇشۇنداق تۇرمۇشقا يەتكۈدەك مۇشۇنداق قىلسا نېمە بولىدۇ، ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ۋەقىپ قىلغان زېمىننىڭكى ئۆزىدىن، دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق ۋەقىپ قىلغان زېمىننىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى مۇشۇنداق شەرت قىلىپ، مەن بۇنى ھېچقانداق سېتىشقا بولمايدۇ، ھىبە قىلىشقا بولمايدۇ، ھەم ۋارىس بولۇشقا بولمايدۇ. بولماي، ئۇنىڭكى مەنپەئەتىنى ئۆزى پالان-پالان ئادەملەر مەنپەئەت ئالسۇن دەپ مۇشۇنداق شەرت قىلسا، ۋەقىپ قىلغان نەرسە ئۆزىدە بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ. بولمىسا، ۋەقىپ قىلغان نەرسىنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك ئاللا تائالا ئۈچۈن، مەن ۋەقىپ قىلىپ، بۇنىڭكى مەنپەئەتىنى ئومۇمىي مۇسۇلمانلار ئۈچۈن ساۋابىنى مەن ئاللا سىلىدىن ئالىمەن دېگەندىن كېيىن، بۇنى قانداق شەرت قىلماسلىق كېرەك. لېكىن مۇشۇنداق شەرت قىلىۋاتسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. ئۇنىڭدىن ھېچقانداق بىر نېمە يوقكەن، خاتالىقچۇ يوقكەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.